سلام تخطاتلت نايس channel كما يكنيكم كما يتخونوا سناي كتكونوا ناي وترمني وتيو دهري حيا لوان مستيتينا تمليسنا بحادة متينا كمالنا بار نايلو مارستي كمتي اب تابنيل زراغمو بزعبا بدهوتات ناي حدار زدهسسي كخون تيتينا ويلكم نابز شو كميل لخي سلام باليوم أميت على لغتيتنا اوكي يا قرب ايرفون ابي نفسي يقبر صنيحه يسمع على خدخون يا اوكي يا انا والسلام كلكم فتو كم يعلقهم كم يتخونوا سناي كتكونوا دما ناي وترو تمنيتا ايو لو ما عندي ليشتي كابتو مكرنا كباخم نابانا كفافل كنمهار متين علينا مالتي امبار كمتي زبلناكم نايلومي تحستو let me put this into perspective so نايلومي عرستي كمتي قدم بيلنا زحبرنايو بدهوتات ابزي معبول عالم ننبر زلنا اب حضارات زقاتم صقماتن بدهوتاتن ኢና ክንርኢ እታ ቪድዮ ላይክ ሃብዋን ኣብ ካልኦት ንኽትባፃሕ ብዝያዳ ድማ ከም መወከሲ ክኾነና ሓበሬታ ሒዝና መፂና ኣለና ዝተፈላለዩ ነጥብታት ከምኡ እውን ነፀብራቕ ናይ ቪድዮ እናገበርና ኢና ክንከይድ ካልኦት ዝገበርዎ ስራሕ ምዛ ኣርእስቲ ክኸይድ ዝኽእል ቪድዮታት ረፍሌክት እናገበርና ክንከይድ ስለ ዝኾንና ብሓደ ኮይንና ክንሪኦ ኢና ሕቶታት ናትኩም ኣብ ቻት ክትፅሕፉልና ትኽእሉ ኢኹም ናትኩም ሪቶ ፅቡቕ ድምፂ ይስማዓኩም እንተሎ ሓደ ሓደ ግበሩ ምናልባት ድምፂ ናይ ክልቴና ፅቡቕ ይስማዓኩም እንተሎ ከምኡ ድማ ሕቶ እንተለኩም ወይ ኣብቲ ቻት ኣብቲ ኣርእስቲ ኮንትሪቢዩት ክትገብሩ እንድሕር ኮይንኩም ዝኾነ ክትገብሩ ትኽእሉ ኢኹም so ሓደ ካብቲ ቀዳማይ ነጥቢ ክንሪኦ ደልየ ዘለኹ ሎሚ ቀዳማይ ብድሆ እዛ ንሪኣ ዘለና ነጥቢ ካብ ሓደ ሳርቬይ ወይ ከዓ ካብ ሓደ ኮች ናይ ኮቺንግ ክኢላ ዝመፀ ትሕዝቶ እዩ እሞ እታ ቀዳመይቲ ከም ነጥቢ ጠቒሶማ ዘለዉ ኣብዚ ምዕቡል ዓለም ብድሆ ትኸውን ትራስት ኢሹስ ወይ ከዓ ናይ ዝምድናታት ፀገም እያ ትብል ብዛዕባ እዚኣ መጀመርያ ቪድዮ ክንርኢ ኢና ድሕሪኡ ብሓደ እናረኣናዮ ክንከይድ እሞ ካብኡ ተበጊስና ክንዛረብ ንኽእል ኢና መጀመርያ ከም ሓውሲ ከተስሓቐኩም እውን ትኽእል ትኸውን እያ ግን ብሓደ እማ ክንሪኣ እታ ቪድዮ ድሕሪኡ ክንዛረብ ኢና እዛ ድምፂ ትስማዓኩም ተላ ምልክት ሃቡኒ ትስማዓላ ቲቲና ትስማዓየላን ምሽ انا سمعي لكم اوكي give me 1 second كذا غادي حليفاتك لا ግን ቁርብ ምልሳ ብላና ትቕድም ፈሊጥ ሕሊፈያ ነይረ ሳሲ ፅንሄ ድምፂ ኣየት ክበርኳን ኣለኹ need to stop sharing 1 second እናተዛረብክዮም ፅንሕ ዛባት ኣርስቲ ማስ ኣብ ኣገዳሲ እዩ ሓቂ ዘረባ ኖርማሊ ብክልቲኡ እንተዝኸውን ደስ ንበለኒ ነይሩ ንዓይ እውን እቲ ሓቀኛ ተርእዮ ክትሪኦ ትኽእል ብኡ ስለ ዝኾነ በቲ ሓንቲ ሸነኽ እውን ስለ ዝኾነት ፅቡቕ እዩ ንኩላትና ኣብ ሂወትናስ ኣገዳሲ ስጋዕ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ክርዳእና ዓባይ ትምህርቲ ክትምህረና ትኽእል እያ ኣነ ንባዕለይስ ብዙሕ ነገር ተማሂረላ እያ ሓቂ ዘረባ እንሻሎ ሕንወት የጋጥም እንዲ ቴስት ክንገብራ ኢና ቲቲና ተረዲ ኣይትሰርሕን ሕጂ ኸ ኣይተወላዓት እንደና ሃሳስ ድምፅስ ቁርብ ዝሕል ዝበለ ድምፂ ሰሪሐለን ድምፂ ስማዕኩ ማለት ዶ ቮሊዩም እቲ ድምፂ መስለኒ ኣይስማዕን ዘሎ ይብሉ ኣሎ ተኸታተልቲ ኣይስማዓን ዘሎ ይብሉ ኣሎ ኦኬ ፅቡቕ ኣሎ ግርም ኣሎ ድምፂ ናህና ድዩ ግርም ዘሎ ድምፂ ወላ ናይታ ቪድዮ እንድሕር ሕማቕ ኣሎ ክልተ ፀሓፉ اوكي بحفش انتي كنقبر ኢና እታ ድምፂ ናይታ ቪድዮ ኣገዳሲ ኣይኮነን ብሓፈሻ እንታይ ኢና ክንርኢ እታ ቪድዮ እናረኣናያ ክንቅፅል ኢና ቨሪ ሲምፕል እቲ መሰጅ እንታይ ይገብሩ ኣለዉ እቶም ኣወዳት ፕራንክ እዮም ዝገብርዎን ዘለዉ ኣብ ሄድፎን ክልተ ኣይስምዓን ኣሎ ማለት እዩ ተዝስማዕ ፅቡቕ ነይሩ ሓቂ ዘረባ ሞር እንታይ ዝበሃል ምኾነ ነይሩ ግን
يا نحنا طبق الله نايتا فيديو جنيه لن يبلا الله أفوركي يا ناي اتس اوكي بحفشة تي ملغت تراي نغنري لنا نمبر كلمة أوكي بحفشة مسكالو قال كم تزاربو خينوم نتم انستوم يشغلوان علو ابو كلمة لزخونا ده جلس كاي خيدا وكلها تعال مسود انا ترى ولينا that's not good دعان كنقلت لكم إذن ريو زلنا فيديو تتي أسمعك إنه لنا هون مش yeah اوكي سوري جايز تكنيكاوت اجاميو كسمعني رو بحفشا جن تزربا يكون قداس تاكشنيو انتي يوم زغبرو زلو فرانك يوم جيرو من تندكنسيو انتي غبرو لو اب تو جيم ساعتهم قال كم تصاوت زلا شعش ما الناس اشلي جيسيكا قال لنا بلو مساي زربو له قال دي لا خنسا هجي كما جيرو من تناوالد اب كتيفن رياكت خمس قبراي قبرنا له بخلا زرربا እምነት ንኸነጉድል እዚ ዘለናዮ ግዜ ካብ መጠን ንላዕሊ በዳህ እዩ እንታይ ንኽብል ኢለ ኢንስታግራም ድዩ ብቴሌፎን ድዩ ብዋትሳፕ ድዩ ብገለመለ ብዙሕ ፀገማት ክመፅእ ከሎ ነቲ ጉዕዞ ሓዳር ነቲ እምነት ክዘርጎ ከም ዝኽእል ናትክቲ ብሓቂ ርኢኽያ ነርክቲ ኮንክ ናትክሪ ሪፍሌክሽን ከመይ ይመስል እዚ ምስኪ ናትክሪቶ ክንሰምዕ ካብዚ ከም ጓል ኣንስተይቲ ማለት እዩ ኖርማሊ ከቢድ እዩ ማለትሲ ኖርማሊ ክትሪኦም ከለኻሲ ሰብኣይካሲ ናትካ ጥራይ ትኾነልካ ኢኻ ትደሊ ሕጂ በቲ ሓደ ወገን ብክልተ ነገር ክንሪኦ ትኽእል ኢኻ በቲ ሓደ ወገን ምስኣ ክዕልል ከሎስ ብዛዕባ ምንታይ ይድዕልል ዘሎ ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ምስ ጓል ክዕልል ይኽእል እዩ ግን እንታይ ይዕልል ምስታ ጓሊኡ እቲ ቀንዲ ኣገዳሲ እንታይ ይዛረብ ኣሎ እንድሕር እስኻ ኮፍ ኢልካ እንከለኻ ብዛዕባ ካልእ ነገራት እንድሕር ትዛረብ ኣሎ ካብቲ ምሳኻ ክዛረቦ ዝግብኦ ምስኣ እንድሕር ይዛረብ ኣሎ ካልእ ነገር እዩ ከምታ ዝረኣኽዋ ግን ኖርማል ምስ ጓል ስለ ዝዛረብ ዘሎ እየ ሕጂ ከምኡ ዓይነት ተኣሽምታት የርእያ ነይረ ሕጂ ቁሩብ ምናልባት መምሃርቱ ክትከውን ትኽእል ዝተፈላለየ ነገራት ክኸውን ይኽእል እዩ ሓደ ብዓብኡ ማለት እዩ ቤተሰቡ እውን ናይ ርሑቕ ቤተሰቡ እውን ክትከውን ትኽእል እያ ኣብ ጌምስ ብዙሕ ነገር ሕጂ እቲ ወዲ እውን ንባዕሉ ከምኡ በቲ ወዲ ተባዕታይ ተመፂኻ ከዓኒ ኣብ ካልእ ነገር እዩ ክበፅሕ እቲ ወዲ ተባዕታይ ስለዚ ብዝተኻለ መጠን እንተኽኢልካ ስምዒታትካ ቅብራ ኣቢልካ ምስ መን ይዛረብ ኣሎ እንታይ እዩ እትርክብ ምስ ወዲ ተባዕታይ እታ ጓል ኣንስተይቲ ክትዛረብ ከላ እቲ ወዲ ተባዕታይ ካብ ምሳ ጓል ኣንስተይቲ ክትዛረብ ከሎስ እንታይ እዩ ተኣሽሙ ምፍላጥ ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ እንተዘይኮይኑ ግን ኣነ ኮፍ ኢሎም ከለኹስ ምስ ካልእ እንታይ ዝበሃል ገብርሲ ከባድ እያ ሓቂ ዘረባ ወላ ፕራንክ ይኹንሲ ከቢድ እዩ ያ ትኽክል እሳት ኣርስቲ ብሓፈሻ እቲ ክንሪኦ ዘለኹ ከማን ንሱ ነይሩ ቁሩብ ትለይት ሪፍሌክሽን እቲ ናይ ሎሚ ቴክኖሎጂ ነቲ ሰብ ብሓፈሻ ዘሪግዎ ከም ዘሎ ኢና ክንርኢ ደልየ ፀኒሐ ነዚ ከዓ ኣነ ናተይ ካብ ናትና ተመክሮ ተኮይኑ ወላ ከም ሰብ ሓዳር ክንሪኦ ከለና ብቴሌፎን ድዩ ብዋትሳፕ ድዩ ብገለ ድዩ ምስ ሰባት ክትዕልል ትኽእል ኢኻ እቲ ትገብሮ ዘለኻ ዕላላት ግን ነቲ ምሳኻ ዘሎ ሰብ እምነት ከም ዘጉድል ይገብሮ ድዩ እወ ክንኣምን ኣለና እወ ነቲ ሰብ ምሳና ዘሎ ምሉእ እምነት ክንህቦ ኣለና ግን እምነት ማለት ከዓ እቲ ካልእ ፆታ ኣነ ንኣብነት ከም ነፍሰይሲ ምስ ዝተፈላለዩ ሰባት እንድሕሪ ነታ ምሳኻ ትነብር ዘላ ዘሻቕል ነገራት ትገብር እንድሕሪ ኮንካ ከመይ ትርእይዎ ናትኩም ፊድባክ ኣብ ተመክሮኹም ምናልባት ካልኦቶም ተዓዘብትና እውን ናትኩም ርእይቶ ክህሉ ይኽእል እዩ እዚ ዘለናዮ ግዜ እዚ ኩሉ ናይ ሶሻል ሚድያ ንሓዳራት ኣብ እምነት ፀገም ይፈጥረሎም እንዳይፈጥረሎምን ናትኩም ርእይቶ ምናልባት ክፅሕፉ ትኽእሉ ወይ ከዓ ተመክሮኹም ሓደ ሓደ ክፅሕፉ ትኽእሉ ኢኹም ብሓፈሻ ግን ተቐዳመይቲ ነጥብ ብኣይ ወገን ክሪኣ ከለኹ ብጣዕሚ ፈታኒ እዩ ትብል ኣላ
Yes, it's very, very important. تخليت نتبي different priorities يا تبل سخان تمالتيو أب حدار قدم حدار مهلاوكا نناتنا قدامنا تالنا سرح كخون خيل أب كارير نات كان العالم خات كخون خيل سبورت كخون خيل فيكيشن كخون خيل استفل عليك قدامنا تات كل وكا خيل كل التسبات بحدا مسكون كاجن كمي جير كان زقدام النتاتكا بحدا جير كايو تخيد كمي جير كانت قدام النتات بحدا الجيب كايغد كي تخيل سبيشال دما ودن قالن بحدا صنيهم كان بحدش ولات كوسهم كله اتقدام النتات كاير خليو جزيك نوح كله سبات قدام النتاتو ات برايورتيز ناتهم كغير خليو زك غير كله دما نتي غعزو فقري نتي غعزو حدار صقم كفطرلو يخيل سلازي قدام النتات حدا كابتي اقداسيو كل ግዜ እቲ ሓዳርካ ቀዳምነት ከም ዝህልዎ ምግባር ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ ናትኪ ተመኩሮ ኣብዚ ኸቲት ከመይ ይመስል ከምዚ ኣቐዲምካ ብፍላይ ሓዳር ክትጅምር ከለኻ ብሓደ ምንባር ክትጅምር ከለኻ እቶም ነገራትካ ነታ ጓል ኣንስተይቲ ዘድልያ ነቲ ወዲ ተባዕታይ ዘድልዮ ወይ ክገብሮ ዝፅበ ዘሎ ትምህርቲ ክኸውን ይኽእል ዝተፈላለዩ ነገራት ዋላ ስድራ ምሕጋዝ ክኸውን ይኽእል ንነብስኻ ዕቤት ካብቲ ዘለካ ቁሩብ ክትውስኽ ትደሊ ዝተፈላለዩ ነገራት ክህልወና ይኽእል እዩ ኣቐዲምካ ግን ይህን ምሂን ክትበሃለሉ ክትክእል ኣለካ ሕጂ ክልተን ከለኻን ኣብ መንጎ ቆልዓ ክመፃካ እንከሎ እቲ ሂወት በበይኑ መገዲ እዩ ስለዚ ዳስ ዋይ እዩ ሓደ ሓደ ግዜ ስለዘይንሓስበሉ ወላ ብፕላን ስለዘይንገብሮ ሓደ ሓደ ግዜ ማለት እዩ ኣብ ብዙሕ እኮ ክትብላ ይትኽእል ኢኻ ግን ሓደ ሓደ እቲ ብፕላን ስለዘይንገብሮ ብዕላማ ስለዘይንገብሮ ክበዱ ኣዝዩ ይኸብድ ብፍላይ ብሓዳር ልክዕ ቆልዓ ምስ ወለድካ ብዙሕ ነገራት ኣለዎ ዝቕየር ወይ ከዓ ሓዳር ክትገብር ከለኻ ኣዝዩ ንኽትፃወር ይኸብደካ ሕጂ እቲ ነገራትካ ይህን ምሂን ኢልካ ዘይምዝርራብ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ክትዘራረብ ኣለካ እቲ ዘለካ ፕላናት ብምሉእ እዝን እዝን ክገብር ብሓንሳብ ኮንካ ትገብሮም ነገራት ከዓ እንድሕር ኣለውካ ኮይኖም ከዓ ብሓንሳብ ኮንካ ከዓ ኣብቲ ዝቕፅል ከዓ ሂወት ምጀመርካ ሓዳር ምስ ገበርካ ከዓ ሓድሽ ነገር ንክልቲኻ ዝጠቕመካ ነገር ክትገብር ትኽእል ኢኻ ንሱ ከዓ ይህን ምሂን ኢልካ ከዓ ነቲ ነገራት እንታይ ዝበሃል ትገብሮ ግን ልዕሊ ኩሉ ክትዘራረብ ኣለካ ግዜ ሂብካ ናይ ግድን ክትዘራረብ ክትክእል ኣለካ ሕጂ ደቂ ተባዕትዮ ቁርብ ኣብ ናይ ዘረባ ቁርብ ዋላትኩም እታ ምዝርራብ ኔክስት ክንሪኣ ኢና ሳልሰይቲ ነጥቢ ቁጥሪ 3 እያ ዘላሳ ፑር ኮሚኒኬሽን ይብለና እታ ምዝርራብ ክትከውን ትኽእል እያ ስለዚ ኮሚኒኬሽን ኢዝ ዋን ኦፍ ቨሪ ቨሪ ኢምፖርታንት ኦኬ ኮሚኒኬሽን ክበሃል ከሎ ኩሉ ሰብ ሓደ ዓይነት ናይ ምዝርራብ ልምድን ባህርን ኣለዎ ማለት ኣይኮነን ኣወዳት ስታይል ናይ ኮሚኒኬሽን በይኖም ኣለዎም ደቂ ኣንስትዮ ድማ ከምኡ ናተን ዓይነት ስታይል ናይ ኮሚኒኬሽን ጓል ኣንስተይቲ ሓሳባታ ወይ ካብ ኩሉ ነገራታ ብቓላት ክትገልፆ ክትፍትን ከላ ብንፃሩ ድማ ገለገለ ነገራት ድማ እቲ ወዲ ክርድኣ ትደልዮ ብዙሕ ነገራት ኣሎ ኦኬ ከንብበኒ ኣለዎ ከምዚ ቁሩብ ኩነታታ ክቀየር ከሎ ኣንቢቢ ትወዲ እንታይ ኮንኪ ከመይ ኢሉ ከንብባት ስሚታት ኣሎ ኣብ ኣወዳት ግን እንድሕር ዘይነጊርክን ፀገም የብልክን ማለት እዩ ስለዚ ብዓይኑ ወዲ ክንሪኦ ከለና እንተደይ ተበላሽዮ ኣይትቐይሮ ዚ ዓይነት ሜንታሊቲ ዘሎ ነገራት ይሰርሕ እንተሎ ሓደ ነገርሲ ኣይትተናኽፎ ኣይትቐይሮ ኣይተበላሽዎ ስለዚ ፀገም እንተለኪ ክትነግርኒ ኢኺ እዩ ዝብል ወዲ ወዳት ዕሩኹም ከምኡ እዮም ፀገም እንተለዎ ክሕብረኒ እዩ እንተደይ ሓቢሩንኻ ፅቡቕ ኣሎ ማለት እዩ ጓል ኣንስተይቲ ግን ኣንቢባ ካብቲ ስምዒታቱ ካብ ገፁ ካብ ካልእ ኣካይዱ ገምጊማ ክትወስድ ትኽእል እያ ስለዚ ኣብዚ መንጎ ኮሚኒኬሽን ኢዝ ቨሪ ኢምፖርታንት ብኣኺ ወገን ከመይ ይመስል ወላ ኣባና እውን ንኣብነት ናይ ኮሚኒኬሽን ፀገም ኣሎ ብዙሕ ግዜ ከምቲ ዝድለ ኣነ ይርዳእክኒ ወላ ሓደ ሓደ ግዜ እቲ ፅኺ ተፀሊእክ ከሎ ከይንብቦ ይኽእል ኣነ ያ ናትክ ተመክሮ ከመይ ይመስል እቲ ናይ ኮሚኒኬሽን ክበሃል ከሎ ኩሉ እኮ ክትብላ ይትኽእል ኢኻ ገለገለ ሰባት ኣለዉ ሕጂ ዘንብብዎ ኣለዉ ማለት ትርድኡካ ኣለዉ ዝኾነ ዋላ ዘይነበረካ ባህሪ ክተምፅእ ከለካ ጓል ኣንስተይቲ ከምዚ ገለ ከም ዘንብብኮ ናይ ሆርሞን ምቅያር ዘይትፈልጠላ ባህሪ ክተምፅእ ትኽእል እያ ምሻሎ ሓደ ሓደ ግዜ ዋላ እቶም ደቂ ተባዕትዮ ሾክ ክኾኑ እዮም ከምዚ ዝስንብድሉ ግዜታት ኣሎ ሓደ ሓደ ግዜ ከዓኒ ከም ዝበልካዮ ንስኻትኩም ኣብቲ ዘይምርዳእ ቁሩብ ተኣሽሙሎ ንሕና ከዓ ክንዛረብ ደሊ ሓሳባት ብዘረባ ክትገልፆ ዝኾነ ነገርሲ ክተውፅኦ እያ ካ ትደሊ እምበር ሒዝካያ ክትከይድ ኣይደልን እያ ምስ ካልእ ሰብ ኣይኮነትን ክትዛረብ ምሳኻ እያ ክትዛረብ
ሕጂ ቁሩብ ኣብ ቆላ ከም ገለገለ ምስ ገለ ሰባት ካብ ድዕልሎ ከምኡ ዓይነት ፀገማት ገለገለ ሰባት ክዛረቡ ዘይ በቃ ምሻሎ ናይ ዘረባ ተኣሽሙ ዘለዎም ኣለዉ ደይዛረቡ ኣለዉ ሕጂ ኣብ ሓዳር ግን ብሓንሳብ ክትነብር ከለካ ግን ይህሚን ክትበሃል ኣለካ ምክንያቱ ትዘራረብ እንድሕር ኮንካ ካብ ብዙሕ ነገር ክትፈትሕ ትኽእል ብዙሕ ነገር ክትምሃር ትኽእል ብዙሕ ምሻሎ ሓደ ግዜስ እንታይ ኣሎ የቕሬታ ግን እንታይ ፀገም ኮይኑ ስማዓኒ ምናልባት ታጓል ንሰይቲ ከምዚ ኢላ ዝኾነ ነገር ክትዛረብ ከላ ከምዚ ካብኣ እሳ ካባኻ ትፅበ እምበር ንስኻ ካብኣ ትደሊ ኮይኑ ደይስማዓካ ግዜታት ኣሎ ከምዚ ክትብለካ እንከላሲ ምሻሎ ክትመክረካ ወይ ዝኾነ ነገር መገዲ ክትሕብረካ ወይ እዚኣ ክትብለካ እንከላስ ከምዚ ነቲ ናትካ ስብእነት ተተንከንፈ ኮይኑ ዝስምዖ ሰብ ኣሎ ሓደ ግዜ ከምኡ ትርኢ ኢኻ ምሻሎ ስለዚ ንሱ ምትንካፍ ደይኮነስ ጃስ ብሓንሳብ ስለ ዘለካ ብሓንሳብ ትነብር ስለ ዘለካ ይህን ሚሂን ክትበሃል ኣለካ እንዳተኸዋወንካ እንዳተመላልእካ እንዳተራዳዳእካ ኢኻ ትኸይድ እንድሕር ኖ ኣነ ናታ ሓሳባት ኣይቅበልኒ ብናተይ ሓሳባት ጥራይ ድኸይድ እንድሕር ትብል ኣለካ ኮንካ ከቢድ እዩ ብሓንሳብ ኩሉ ግዜስ ናይ ምጭቅጫቅ ባህሪ ክህልወካ እዩ ማለት እዩ እንድሕር ትሰማማዕ ኮንካ ክትሰማዕ ትኽእል እንድሕር ኮንካ ክትምልሰላ እንድሕር ትኽእል ኮንካ ምስማዕ ጥራይ ደይኮነ ምስማዕ ጥራይ ኣኻል ይኮነ ክትምልሰላ ኣለካ ኣብቲ ናታ ትዘራረቦሲ እስኻ እውን ኢድ ክትሕውስ ኣለካ ከምኡ ኮይኑ ስማዕኒ ብዙሕ ተዛሪቦ ብዛዕባ እታ ምዝርራብ ካብ ኣምፃና ምዝርራብ ኣብ ብዙሕ ቦታታት ክረአ ክእል ሓደ ካብቲ ኮሚኒኬሽን ዓብ ነገር ዘድልዮ እንተሎ ሓንቲ ቪድዮ ክንርኢና እሞ ተመሊስና ንዓ ሪፍሌክት እናገበርና ኮሚኒኬሽን መብዛሕትኡ ግዜ ዘረባ ጥራይ ዝመስለና ኣብ ብዙሕ ነገራት እዩ ግን እቲ ኮሚኒኬሽን ዘድሊ ነዛ ቪድዮ እሞ ንስማዓ እያ ኣነ ቀሲላ ክትርጉመልኩም እየ ኣይ ቲንክ ኣይ ሆፕ እዚኣ ትሰርሕ ትኸውን ድምፂ ይስማዓክ ሎ ቲቲ So, እዚኣ ራእይዋ እዛ ቪድዮ ድሕሪ ተመሊስና ሪፍሌክት ክንገብረላ ኢና ኣነ ትራንስሌት ገብረልኩም እየ ከዓ To my ever-loving wife, during the last year, I have attempted to make love to you 365 times. I succeeded 36 times. This averages once every 10 days, and the following is a list of reasons why I did not succeed. It's too hot, 15 times. It's too cold, 3 times. I'm too tired, 19 times. It's too late, 16 times. It's too early, 9 times. Pretending to sleep, 35 times. I'm not in the mood, 21 times. Mind my hair, 28 times. Is that all you think about? 83 times. Okay, هذا كابتن communication زدلي أرست انتلو أزن ريا زلنا هنا انتايب لنا لو بزحجي تي أرست كردانا زلو كترجم لكم جمريا بزحات أبكالو تهجرات أوروبا إنجليزي تكمل هجرات سلزلهم كرداكم خليو أبز حلفة عمت مسبيتي every day مالتي أبتن معلتات توم ترداكم حدا صحافة من البات كلهم ترديكم كله خيدكم مسبيتي صوتها ركب نخجبر معلتا ويف التنيرة كابزياتن دما كني معلتي تعويتي له 20 times ديلو اوكي 30 شدشتن جزيه تعويتي اب 10 معلتا حنت جزيه عوت نيره مالتي بمبالغ قلص الله تمخنياتات تنص جنز نبرد دما هرور الله قري الله I think ميد جرن هنكتله قري الله هرور الله دخيمه نابلت استفل عليه مخنيات تبن نيرا سلازي الزون حدا كابتي ابتي كوميونيكيشن زدلي تنادى على غات كدرامه صريحه مزناي بحقي بس للنجن سو بحفشه 19 غزي دزهبته مخنيات يزغل زلو 10 جي تاين مالتيو حدا كابتي نحضارات ون بداهي زخون كوميونيكيشن كبهال كله مزرابن مردان اب كله يكون زلو حدا كابتي نعاي بزح سب زحفر لي انتلو ازارست زيو تيد ما حتوتات دما انتاي زبل قاليو زي نا اكتساب اي بزح دليتات ناي صوتاو ركب علومو للعاقمي يخونني يبزحني زبلا دك نسيو كالو دما ولا كداني تغيركو ولا
زخونة سكسي كده أنت جبركوسي زي سمعت دايما أو زي كربان زي تنكفني زبل بدك نستيو بخلتي وجن مالتي بدك بوجن دك تعاطي تقين خا بزح جزء دمت أننا قرن تلو كم زند بالقوة هقولن سيتي قليت يبلا نايت أو توركب مبزحت جزء مساي ركب جبرايت دلنيا تدك كالتيفا قال ملا زبل ريتاتات زلو يمتني سو حدا كابتي برقت كوميونيكيشن زليو أرست انتلو إزارست زيو نسغة تمكروه بكم قال كتريا قد لغتيتي حدا زت بلوس أن حتى كوننات على ودي أجاني نومن ديم كم دراما جن كسب كندي ترى اللواب هي واتيل كتجمتي وا حق زرواكو كم زعيت أرستي أزيو كبيدن ديو كمزي وصيخا ክትዛረበሉ ከለኻ ቀሊል ነገር ኣይኮነን ከም ጓል ንሰይቲ ብዙሕ ግዜስ ኣይተለምደን ኣብና ህና ሕብረተሰብ ማለት እዩ ግን ብዓቕመይ ንእሽተይ ክብትኔ እንታይ ኣሎ መስለካ ምናልባት ክህሉ ክእል እንድዩ የለን ቶታል ክንብል ኣይንኽእልና ዝተፈላለየ ነገራት ከጋጥም ክእል እዩ ሓንቲ ነገር ግን ንዓይ ብዝተፈላለየ ነገራት ምናልባት እንተኽኢለ ብሰለስተ ነገር ክገልፀን ክፍትኔ ሓንቲ ጓል ንሰይቲ ክልተ ሰብ ሓዳር ንኣብነት ንበሎ ክልቲኦም ሰሪሖም ንስድሮኦም ይኣልይለዉ ንበሎ ንጎ ተሲኦም ደቆም ኣፋንዮም ንሳ ንስርሓ ንሱ ንስርሑ ክልቲኦም 8 ሰዓት ሰሪሖም ይመፁ ኣለዉ ንበሎ ሰሪሖም መፂኦም ኣብ ገዛ እውን ተወሳኺ ስራሕ ነታ ጓል ንሰይቲ ይፀንሓሎ ንበሎ ድሕሪ ዘይሕግዛ ኮይኑ ትወት ተባዕታይ ናይ ግድን እያ ክደክም ምክንያቱ ማሽን ኣይኮነትን እንድሕር እቲ ነገራት ከምቲ ኣብ ደገ ልክዕ ከምቲ ብሽፍቲ ትሰርሖ ደላ ኣብቲ ገዛ እውን ገለገለ ነገራት እቲ ዝኸብዳ ነገራት ክትሕግዛ ክትክእል ኣለካ ኣብ ዓራሲ ደኺማ ደይኮናት ክትከይድ ዘለዋሲ ኣትሊስት ነብሳ ኣረጋጊኣ ተረጋጊኣ ክትከይድ ክትክእል ኣለዋ ከምዚ ኣዝኻ ደኺምካ ሰዓት ስለ ዝኣኽለካ ደሎ ተብተብ እንዳበልካ ንደቅኻ እንታይ ድበሃል ጌርካ እንድሕር ትኸይድ ኣለኻ ኮይንካ ከቢድ እዩ ገለገለ ሰባት ሕጂ ብስራሕ ውዒሎም ውጊሮም ሻሂዱ ሰትዩ ናብ ገለገለ ዘላግሱ ሰባት ክህልው ክእል እዮም ተርዲካኒ ሕጂ ኣብ ገዛ መፅያ ግን ንሳ እንድሕር በይና እንድሕር ደቃ ትኣሊ ንፅባሕ ዝኸውን ተዳሉ ኩሉ ነገር እንድሕር ትገብር ኣላ ኮይና ናይ ግድን እያ ክደክም ሰብ እንድያ ንስኻ ሙሉእ ሓይሊ ክህልወካ ክእል እዩ ግን እንታይ ንዓና ግን እቲ ምሕጋዝ እንታይ ኮይኑ ይስማዓና ከምዚ ኣብ ክሽነ ኣቲኻ ታው ከለኸ ታ ቪድዮ ላይክ ረምዋ ፕሊዝ ናብ ካልኦት ምንታን ክትበፅሕ ነታ ላይክ ባተን ረምዋ ቀጥልቲ ከምዚ ምሕጋዝ ንዓና እንታይ ይመስለና ኣብ ክሽነ ምእታው ወይ ክሽነ ምስራሕ ገለገለ ኮይኑ እዩ ዝስማዓና ግን ኣይኮነን ከምኡ ኣይኮነን ደቅኻ ምፅናዕን ደቅኻ መፅሓፍቶም በሎም ደቅኻ ዝኾነ ነገር ክትገብር ትኽእል ወላ ማሽን ድዩ ወላ ፅሬት ድዩ ዝተፈላለዩ ነገራት ክትሕግዛ ትኽእል ኢኻ እዚ ሎ ሓደ ምክንያቱ ምሳኻ ክትጎይ እንዳዋዕለት ኮላሲ ናይ ግድን እያ ክትደክም ማለት እዩ ካልኣይ ናይ ሆርሞን ምቅያር እውን ከጋጥም ይኽእል እዩ ብሰንኪ ከምኡ ሓደ ግዜ ዝኾነት ቪድዮ ነይራ ዝሰማዕ እኳ ብሰንኪ ከምኡ ከምዚ ናይ ድሌታት ነገራት ፀገማት ከጋጥም ይኽእል እዩ ከምዚ ወይ ብዙሕ ክደሊ ትኽእል ወይ ከዓ ዘይትደሊ ከዓ እጅግ እዚ ከዓ እንታይ ኣለዎ ከምኡ ከጋጥም እንከሎ ከዓ ክልቲኻ ክትዘራረብ ኣለካ ይህን ሚን ክትበሃል ኣለካ ምሻሎ ሕጂ እውን ክንዘራረብ ኢና ክንብልና ምክንያቱ ብዙሕ ግዜ ድሕሪት ተመሊስና እንድሕር ርኢና ኣብ ናትና ሕብረተሰብ ደቂ ቦይ ወይ ደቂ ደይ ዝበሃሉ ብዙሓት ቆልዑ ኣለዉ ተርዲካኒ ኣብ ናትና ክንሪኦም ከለና ማለት እዩ ብብዝሒ ከምዚ ብወግዓዊ ዘይኮኑሲ ከምዚ እንታይ ይበሃል ብወሰን ዝውለዱ ቆልዑ ኣለውና ተርዲካኒ እንጂ እዚ ካብ ምንታይ ደምፆ ይትሳዕበን ድሕሪ ኢልካ ምናልባት እቲ ሰብኣይ ካብታ በዓል ቤቱ ክረኽቦ ዝደሊ ነገራት ስለ ዘይረኽቦ ድዩ ንደገ ዝኸይድ ዘሎ እንታይ ስለ ዝኾነ እዩ ንደገ ዝኸይድ ዘሎ ሕጂ ብሰንኪ ከምሳት ብዙሕ ነገራት የጋጥም ሕማቕ ማለት ኣይኮንኩን ኣሕዋት ክህልውካ ግን ሰኣን ክልቲኻ ምዝርራብ ሰኣን ይህን ምሂን ምበሃል እቲ ሓደ ሰብ ንደገ ክኸይድ ይግደድ ማለት እዩ ሕጂ ኣብ ክንዲ ንደገ ድኸይድ ኣብ ገዝኡ ኮይኑ ምስታዝ በዓልቲ ቤቱ ተማኺሩ ሕክምና እውን ክገብር ይኽእል እዩ ተረዲካኒ ከይዶም ሕክምና ከይዶም ንዶክተሮም ድዩ እቲ ዘለዋ ፀገማት ይህን ምሂን ተባሂሎም ክነግሩ ይኽእሉ እዮም እንታይ ክገብሩ ከም ዘለዎም ከዓኒ ክወሃቦም ይኽእሉ እዮም ብዙሕ ትምህርታት እውን ክመሃሩ ይኽእሉ እዮም ተርዲካኒ እቲ ከም ሳልሳይ ካብ ክትሪኦም ከለካ ንኣብነት ኣብ ገዛ ዝውዕላ ደቂ ኣንስትዮ ክህልዋ ከልያን ደገ ወፅአን ዘይሰርሓ ማለት እዩ ሕጂ ነታ ኣብ ገዛ ትውዕል ስራሕ ዘይብላ ጌርካ ክትሓስባ ይብልካን ምስ ቆልዑ ምውዓል ማለት ኦልሬዲ ንፈልጣ ኢና ኩላትና ታዕ ክንደይ ከቢድ ምዃኑ እሞ ከዓ ንኣሽቱ ቆልዑ እንድሕር ኮይኖም ኣዝዩ በዳሂ ኣዝዩ ብዙሕ ስራሕ እየን ዝሰርሓ ቀሊል ነገር ኣይኮነን ነዚ ከዓኒ እንታይ ክትገብር ዘለዋ እታ ጓል ኣንስተይቲ ነቲ ነገራት መማዓልቲ ክትፈልያ ምስኣ ምስ በዓል ቤታ ትሕልፈሉ ግዜ ክትፈልግ ክትክእል ኣለዋ ባዕላ ማለት እዩ
እዚኣ ስለማዓንቲ እዚ ግዜ እዚ ንበዓል ቤተይ ኩበ እዚ ግዜ እዚ ኢላ ደቃ ብእዋን ኣደኣቂሳ ንክልቲኦም ዝኸውን ግዜ ክትዳሉ ክትቆላ ኣለዋ ከምዚ እንድሕር ትገብር ኮይና ብዙሕ ነገራት ክፈትሑ ይኽእሉ እዮም ሕጂ ኣብ ንሕና ግን እንታይ ፀገም ኣሎ ምስለካ ብዙሕ ግዜ ፕራይቬት ላይፍሲ የብልናን ናይ ውልቅና ናይ ብሕትናሲ የብልናን ከምዚ በቃ ናይ እኩብ ነገር ጥራይ ዘለና ግን ሰብኣይን ሰበይትን ግን ናይ ክልቲኦም ግዜ ክህልዎም ክኽእል ኣለዎ ክልቲኦም ሲ ኢቭን ደቅኻ እንድሕር ኣለዎ ኮይኖም ሲ በብተራ ሕጂ ምስኦም ክትዛረብ ከለካ ድሓር ከዓ ናይ ክልቲኻ ከዓ ዕላል ተምፅእ ሕጂ ከምዚ ነገራት እንድሕር ኣታቲኻ ይቐልል ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ብዓቢኡ ግን ክልቲኻ ክትዘራረብ ኣለካ ከምኡ ፀገም ዘለዎ ሰብ ኣብ ክንዲ ንደገ ከይዱ ሽግራቱ ክፈትሕ ዘሊ ደገ ከይከደን ከሎ ኣብ ገዝኡ ኮይኑ ሽግራቱ ክፍትን ኣለዎ ዝብል ሓሳብ ኣለና ንዓይ ማለት እዩ ያ ብሰፊሑ ገሊፅክዮ ኣብዚ ግን ኩሉ ግዜ ዘይከይተጠቕሰ ዝሓልፍ ወይ ከዓ ብዙሕ ኣቓልቦ ዘይግበረሉ መብዛሕትኡ ግዜ ብዛዕባ ዝምድናታት ክዝረብ ከሎ እቲ ወዲ ነታ ጓል ክርዳእ ኣለዎ ሆርሞን ኣለዋ ገለመለ ዝብል ኩሉ እዚ ሓቅነት ኣለዎ ወዲ እውን ከምኡ ሆርሞንስ ኣለዎ እዩ so it's very important to the sorry ግን ረሲዕያ ወንስኻናይ ነቲ ወዲ ንዕኡ እውን ንስኻ ኢኻ እኮ ሞር ንኣብነት ንዓይሲ ብዙሕ ነገር ምሂርካ ንለኻ ብዙሕ ነገር ክርዳእ ንጀሚሩ ምክንያቱ ቀደም ዝነበረ ንርድኢትን ሕጂ ዘለን ርድኢትን በበይን እዩ ምክንያቱ እንድሕር እቲ ምዝርራብ ኮ ካብኡ እዩ ድመፅእ ንስኻ እንድሕር ግልፂ ኮይንካ ከምዝን ኢልካ ንክርዳእካ ክእል እየ ንዓይ ጥራይ ኮንካ ንስኻ ክትርዳእ እንደለካ ክልቲኻ እንድሕር ዘይተረዳዲእካ እኮ ንዓኣ ጥራይ ክትርዳእ እንድሕር ትኸውን ኣለካ ከምዚ ሓውሲ ከምዚ በለጥነት ነገር እዩ ኣብ ጓል ንሰይቲ ጥራይ ጥቂጥካ እንድሕር ትዛረብ ኣለካ እቲ ኣቦኸ እቲ ወድኸ ተወድባዕታይ ቀንዲ ኣገዳሲ እዩ ንኽእል እዩ ያ ብሓፈሻ ኣብዚኣ ሓንቲ ክትርዳእክን ተን ደቂ ኣንስትዮ ኣይ ቲንክ ምሳይ እውን ክትረዳድኣ ትኽእላ ይኽን እስከ ኣሰብኡትና ወይ ከዓ እቶም መፃምድትና ኣብ ኮሚኒኬሽን ወይ ከዓ ምርድዳእ ብዙሕ ፀገማት ኣለና ትብሉ እስከ ምልክት ግበሩልና ምክንያቱ ወይ ቁሩብ ክንዛረብ ወይ ክንቅፅል ማለት እዩ እዚ ናይ ኮሚኒኬሽን ፀገም ኣሎ ኢልኩም ትግምቱ እስከ ሓደ ግበሩ ኣብቲ ኣብዚ ቻት ምክንያቱ ኣብኡ ከለና ፅቡቅ ጌርና ከነብስላ ቀዳማይ ይብሎን ሓደ ካብቶም ቀንዲ ኣገደስቲ ንሓዳር ክቅፅልን ዘይቅፅልን ዝገብሮ ናይ ምዝርራብን ልብኻ ከፊትካ ናይ ምግልላፅን ልምዲ እዩ ዝበሃል ሕጂ ኣብዚኣ ከም ንኩሎም ኣወዳት ወይ ኩለን ኣዋልድ ብሓፈሻ ክንዛረብ ኣይንኽእልን ዲና ኣወዳት ናይ ኤርትራ ንዓይ ሓዊስካ ብዓቢኡ ናይ ሓሳባትካ ምግላፅ ድሌታትካ ምግላፅ ልምዲ የብልናን ከምኡ ዝመሃረና የለን ከምኡ ዝነገረና የለን ስለዚ መብዛሕትኡ ግዜ ዘይተማሃርካዮን ዘይተሓበርካዮን ዘይፈለጥካዮን ክትገብርካ ቀሊል ኣይኮነን ስለዚ ዘይነበረካ ወይ ዘይብልካ ክትህብ ኣይትኽእልና ኦኬ ይርዮ ኣለኹ መብዛሕትኡ ሰብ ናይ ኮሚኒኬሽን ፀገም ከም ዘሎ ይርዳእ ሓንቲ ከዓኒ ኣበባ ሰፋው ምስ ቴሌፎን ጥራይ ኮይኑ ምዝራብ ኣብ ናይ ይርዮ ኣለኹ ቻትቲ ይርዮ ኣለኹ ብሓፈሻ ግን እንታይ ንኽብል ኢለ ሚት ክበርያቲቲ ነቕርብ ትገብር እያ መንጎ ኦኬ እንታይ ንኽብል እየ የስ ናይ ኮሚኒኬሽን ፀገም ከም ዘሎ ይርዳእኒ ሶ ኣብዚኣ ክንረዳዳ ዘለና ናብ ብወገን ኣዋልድ ክበሃል ዝግብኦ ኩሉ ቲቲና ኩሉ ኣይብልኒ ኣገደስቲ ነገራት ጠቂሳተን ገለ ካበን ክንፀምቕ ተኮይና ጓል ኣመና ድኻም እንተለዋ ናይ ፆታዊ ርክብ ድሌት ክህልዋ ኣይክእልን እዩ ዋላ ንወዲ እውን ደሰይም እዩ ካብኡ ናቡ ንጓል ብዙሕ ብፍላይ ደገ 8-9 ሰዓት ሰሪሓ መፅያ ስራሕ ገዛ ኮፍ ኢሉ ዝፅበያ ተኮይኑ ስትረስ ዝገብረላ እንተኮይኑ ናይትን እዚ ንፆታዊ ርክብ ክዕድም ኣይክእልን እዩ ስለዚ ምርዳእ የድሊ ነታ ጓል ናይ ፆታዊ ርክብ ድሌት ንክህልዋ እንተኮይኑ እኩል ዕረፍቲ ክህልዋ ኣለዎ ብወገን ደቂ ኣንስትዮ ብሓፈሻ ብወገን ደቂ ተባዕትዮ ኣብዚኣ ደቂ ኣንስትዮ ከብርሃልክን ዝደሊ ምናልባት ብኣፎም ክነግርኹን ስለዘይክእሉ ደቂ ተባዕትዮ ኖርማሊ ብዙሕ ድሌታት ናይ ፆታዊ ርክብ ክህልዎም ይኽእል እዩ ብተፈጥሮ ማለት እዩ ብቕልል ዝበለ ክንሪኦ ከለና ጓል ኣንስተይቲ ኣብ ወርሒ ሓንቲ እንቋቁሖ እያ ተፍሪ ዘጂ ምስቲ ስምዒታ ክትሓዝ ኣይክእልኒ ግን ደቂ ተባዕትዮ ግን ኣብ ነፍሲ ወከፍ ርክብ ሚልዮናት ስፐርም እዮም ዝሰዱ ስለዚ እቲ ናይ ባህጊ ወይ ከዓ ተፈጥሮ ናይ ፆታዊ ርክብ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ደቂ ኣንስትዮን ከተመዛዝኖ እውን ከቢድ እዩ ብዙሕ ድሌታት ናይ ፆታዊ ርክብ ክህልዎም ይኽእል ደቂ ተባዕትዮ ሕጂ ኣብኡ ክንሪኦ ዘለና ሓደ ወዲ
ምናልባት ልዕሊ ዓቕማን እታ ጓል ክሓታ ክኽእል ይኽእል እዩ እዚ ከጋጥም ኣይክእልኒ ክንብል ኣይንኽእልኒ ኢና ግን ክትዘራረበሉ ክትክእል ኣለካ ግን ኣወዳት ከምኡ ብምሕታቶም ወይ ገለመለ ሕማም ዘለዎም ወይ ፀገም ዘለዎም ኮይኑ ከይስማዓክን ተፈጥሮ ናይ ወድ ተባዕታይ መብዛሕትን ደቂ ኣንስትዮ ብፅቡቅ ከይርድኦ ይኽእለ ስለዚ ብሓፈሻ ኣወዳት ባህጊ ናይ ፆታዊ ርክብ ብዙሕ እዩ ዘለዎም That's why ولا حدا ግዜ ነቲ ኣብ ካብ ሓዳር ወፃኢ ዝርከብ ዝግበር ዝሞት ንኸተባብዕ ኢለይኮንኩም ግን ገለገለ ደቂ ተባዕትዮ ኣብቲ ሓዳራቶም ዝድሊ ዕጋበት ስለ ዘይረኽቡ ነታ ጓል ናፍቀርዋ ንደገ ክኸዱ ከም ዝኽእሉ እውን ግምት ክትወስድ ክትክእል ኣለካ ኣብዚታት ሓሳባት ክንወስድ ክንክእል ኣለና ብፍቕርኺ ወይ ብናብራኺ ስለዚ ዓገበት ራይ መብዛሕትኦም ከምኡ እዮም ኣይብልኒ እቲ ምስካለ ጓል ንሰይቲ ምድላይ ካልእ ዕላማታት ክህልዎ ይኽእል እዩ እንድሕር እታ ጓል ግን ኣብዚኣ ምሳል ግባ ኣቢልና ዝኾነ ናይ ኮሚኒኬሽን ወይ ናይ ዝኾነ ዘይምርድዳእ ፀገም ከጋጥም ከሎ ብፆታዊ ርክብ ጌራ ትቆፅዖ እንተኮይና ነቲ ወዲ እዚ ሓደ ካብቲ ንወዲ ኣብ ካልእ ዕድል ክረክብ ተጀሚሩ ብቐሊሉ ናብ ካልእ ከም ዝኸይድ ክገብሮ ዝኽእል ምክንያት ገይሮም ይገልፅዎ ክኢላታት ስለዚ ብሓፈሻ ሓደ ካብቲ ግሉፅነት ዘድልዮ ፆታዊ ርክብ እዩ ምክንያቱ ክልተ ሰብ ሓዳር ወይ ፍቑራት ኣብ ፆታዊ ርክብ ብቐሊሉ ኣብ ፆታዊ ርክብ ክኸዱ ዘይክእሉ እንተኮይኖም ኣብ ገለ ክፋል ናይ ሂወቶም ፀገም ኣጋጢሞም ኣሎ ተዲኻኒ ብናተይ ርዲት ብዙሕ ግዜ ከንብብ ከለኹ ናይ እቲ ፍቕሪ ኣለዎ ድየብሉ እንተ ሓዳር ኖርማል ሰባት ተኮይኖም እየ ዝብል ዘለኹ ፀገማት ናይ ጥዕና ገለ ተኮይኑ ንግደፎ ክልተ ሙሉእ ጥዕና ዘለዎም ኣብ ፍቕሪ ዘለዎም ኣብ ፆታዊ ርክብ ፀገም እንተለዎም ኣብ ገለ ክፋል ናይ ሂወቶም ፀገም ስለ ዘሎ ያው ዝረአ ዘሎ ምክንያቱ ሓደ ካብቲ ሓዳር ፅቡቅ ፋንክሽን ይገብር ከም ዘሎ ይሰርሕ ከም ዘሎ ዘፍልጥ ምክንያት እቲ ፆታዊ ርክብ ክትራኸብ ከለካ ክንደይ ግዜ ኢኻ ትራኸብ ኣብ ሰሙን ኣብ መዓልቲ ኣብ ወርሒ እዚ ናተቶም ሰብ ሓዳርን መምስ ክሊ ዕድሜኻን መምስ ዘለኻዮ ደረጃ ናይ ሂወትን ዝኸይድ ይበሃይ ወገን ክሪኦ ከለኹ ስለዚ እቲ ናይ ፆታዊ ርክብ ዘለኩም ዳይናሚክስ ወይ ካብ ኩነታት ነቲ ሓፈሻዊ ናይ ሓዳርኩም ኩነታት እውን ኣብኡ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ፆታዊ ርክብ ብቐሊሉ ክትገብሩን ድሌታት ናይኩም እንተዘይብልኩም ኮንኩም እንተዘየሎ ኮይኑ ኣብቲ ሓዳር then there is some problem somewhere ኣብ ገለ ክፋል ገለ ፀገም ኣሎ ዝብል ትንተና ካብ ብዙሓት ክኢላታት ሰሚዐ ኣለኹ ኣነ ካብ ሂወተይ ከም ዝመስለኒ ናተይ ርዲት ከምኡ እዩ መብዛሕትኡ ግዜ ወላ ኣነ ንስኽን ድሕሪ ነዊሕ እዋን ዘይተረዳዲና ብዘይተረዳድኦ ሰብ ፆታዊ ርክብ ክገብር ኣይትኽእልና ራይት ሶ ትሪኦ ኢኻ ትምርድዳእ ዘየለ እንተኮይኑ ኣብ ፆታዊ ርክብ ክረአ ይኽእል እዩ ስለዚ እታ ኣብ ፆታዊ ርክብ ትረአ ዘላ ፀገም ንሳ ካበያ ትመፅእ ርኢና ኣብ ሂወትና ቼክ ክንገብራ ንኽእል ነዊሕ ግዜ ወሲድና ኣለና ግን ኣብ ኮሚኒኬሽን እቲ ካልእ ክንዘራረበሉ ንኽእል እዚ ክፋል እዚ ግን ክተርፍ ስለ ዝኽእል እየ ሶ ሕቶታት ኣብዚ ክንርመቕ ንምሕላፍና ሰብኣይ ምሉእ መዓልቲ ምስ ቴሌፎን እዩ እዚያስ ሰብኣይ ምሉእ መዓልቲ ቴሌፎን እዚኣ ብዙሕ ግዜ ወላ እዚ ገይሾን ከለኹ ብዙሕ ግዜ ብዛዕባኡ ይሰምዕ ነይረ ቴሌፎን ኣዝዮም ኣብ ቴሌፎን ግዜ ከም ዘሕልፉ ብቀዳማይ እውን ሓንቲ ቦይ ሰይዳት ለይ ከምኡ ትብለኒ ነይራ ከምዚ ወዱ ክርኢ ይመፅእ እሞ ምስ ቴሌፎን ጥራይ ዘሕልፎ ገሌላ ኣይመለስኩላን ከማን ኣጋጣሚ ከምኡ ኣሎ ሕጂ ንቆልዑሲ ሓደ ግዜስ ቆልዑ ሞባይል በቃ ደቅና ሞባይል የግድፉና ኢልና ኢና ንዛረብ ግን ካብ መን እዮም ሞባይል ዝፈልጥዎ ደሎ ወይ ካብ መን እዮም እቲ ናይ ሞባይል ልምዲ ወይ ወልፊ ዝሕዞም ደሎ ካባና እዩ ንሕና ግና ይርዳእናን እዩ ከምኡ ምዃኑ ህፃን ቆልዓ እንከሎ ቴሌፎን ድሕር ብህፃኑ ድሕር ቴሌፎን ተርእዮ ኣለካ እቲ ዝውላዕ ነገርሲ ንቆልዓ ንኩሉ ነገር እዩ ዝስሕቦ ስለዚ ካባና እዩ ኩሉ እሞ ንሕና ከዓ ክንጥንቀቕ ክንክእል ኣለና ኣብዚኣ ንብላ ዘለና ማርታ ትብል ኣብ ሰሙን ሓደ ግዜ ዳትስ ኣብሶሉትሊ ሮንግ እዚ ጌጋ እዩ ጥዕና ዘለዎ ሰብ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ብፍላይ ንሰብኣይኪ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ምሳኻ ዝራኸብ ክትብልዮ ከለኺ trust me ንዓኣቶም ሰርሓሎም ምኾን ንክልቲኦም ክሰርሓልኩም ይኽእል ክኸውን ኣነ ግን ነፀዓዱ ክብል ኣይክእልኒ again ኣብዚኣ ክነስተውለላ ዘለና ብዙሓት ፀዓዱ ፅቡቕ ሓዳር ዘለዎም ከይመስለኩም ብጣዕሚ ዊርድ ዝኾነ ሂወት ዘለዎም ብዙሓት እዮም ኣብዚ ሓለፈ ምስ ሓደ ዓርከይ ንናሲ ሰብኣይን ሰበይትን እዮም ዝበሃሉ ግን ኣብ ክሽነን እናቶም እዮም ዝሰርሑ ንሳ ኣስቤዛ ናታ ገዚኣ ናታ ትሰርሕ ንሱ ከዓስ ካብ ድኳን ገዚኡ ይምገብ ናይ ስርሑ ጥራይ ዘይኮነስ ንገዝኡ ዝበልዖ ከዓ ሒዙ ይኸይድ
so much of weird ዝኾነ ወይ ከዓ ንኽትርድኦ ኣሸጋሪ ዝኾነ ባህርያት እዩ ዘለዎም ካብኣቶም ሰሰሜና ብዙሕ ነገራት ክንጥንቃቅ ክንክእል ኣለና ኩሉ ነገር ኣይኮነን ታቦም ዘሎ እዚኣ ክንጥንቃቅ ኣለና ካብኣቶም ክንመሃሮ ዝኽእል ኣሎ ግን ንፅቡቕ ዝኾነ ፆታዊ ርክብ I think ኣብ መንጎ ክልቲኦም ሰባት እዩ እቶም ሰብ ሓዳር እዮም ዝወስንዎ I think ኣብ ሶምን 2-3 ግዜ መንእሰያት ኮይኖም ልዕልዩ እውን ክኸውን ይኽእል እዩ ኢንፋክት ኣብ ገለገሊኦም ኣብ ለይቲ እውን ክንደይ ግዜ ኣብ ለይቲ እውን ክብለካ ክእል እዩ ሰብኣይኪ so you have to be careful ኣብ ሶምን ሓደ ግዜ እንድሕር ኢልክዮ ንሱኻ መዓልታዊ ዝደሊ ተኮይኑ ፃዓዱ ከምዮም እንድሕር ኢልክዮ ብቐሊሉ ወዲ ተባዕታይ ብፆታዊ ርክብ ክትቋፀር እየን ተፈቲንከ ከም ጓል ኣንስተይቲ እዚ ሓደ ካብቲ ናብ ካልእ ሃረምረም ከም ዝብል ክገብሮ ዝኽእል እዩ ክገብሮ ኣለዎ ማለት ኣይኮንኩን ግን ልካ ከም ክሳይ ረይዋ ጥሜት ዘለዎ ሰብ መግቢ ተሪኡ እንታይ ዝገብር ክበልዕ ይደሊ ኤግዛክትሊ ስለዚ ሰብኣይካ ወይ ሰበይትኻ ብፆታዊ ርክብ ፅምኣት ወይ ጥሜት እንተለዎ ኮይኑ ኣብ ካልእ ተረኺብዎ ክንሕፍ ከም ዘይኮነ ክንፈልጥ ክንክእል ኣለና ስለዚ ክልተይና ነቲ ምሳና ዘሎ ሰብ ዘድሊ ኩሉ ዕጋበት ክንቦ ምስ ነፍስና ቃል ኪዳን ክንኣቱ ክንክእል ኣለና ሓዳር ማለት ባይ ዘ ወይ ከምኡ ሰብኣይ ኣብ ዝደልዮ ግዜ ርክብ ክገብር ከም ዘሎ ምስ ሰበይቱ ማለት እዩ ሰበይቱ እውን ከምኡ ምስ ሰብኣያ ኣብ ዝደልዮ ግዜ ኦኬ ኣብ ነፍሲ ወከፍ ሰከንድ ክንብል ኣይንኽእል ኢና ግን ወላ ሕጊ እንተገበርካሉ እውን ንኣብነት እንድሕር ቢዚ ኮንካ መዓልታት እንተገበርካሉ እሞ ነቲ መዓልቲ ድማ ኣቐዲምካ ፕላን ክትገብሮ ተኽኢልካ እውን ሓገዝ ክገብር ክእል I think እዛ ርእስቲ ነዊሕ ጌርናያ ኣብዚኣ ግን ኣብታ ናይ ቴሌፎን ብዙሕ ፀቂጥካ ንስኻ ካብ ናትና ተመክሮ ዋላ ክተካፍሎም ትኽእል ኢኻ ብዙሕ ግዜ ብዛዕባ ቴሌፎን ይዛረቡ ኣለዉ ቴሌፎን ኣብ መግቢ ኩሉ ይብሉ ኣለዉ ግን ኣብዚኣ ሕጂ ኣነ ምሳኻ ቁርብ ኣይሰማምዕን እየ ምክንያቱ ንምንታይ ተልካኒ ንኣብነት ኣብ ካልእ ተኸይዱ ኣይንሕፎን እዩ ሕጂ እንታይ ደሞ ተፀገም እቲ ክንዘራረብ ኣለና ንብሎ ዘለና እኮ ኣብ ካልእ ንኸይከይድ እዩ ምክንያቱ እታ ጓል ኣንስተይቲ ካብ ገዛ ወፂኣ ምስ ካልእ ሰብ ክትራኸብ እንድሕር ጀሚራ እቲ ወዲ ተባዕታይ ካብ ገዝኡ ወፂኡ ምስ ካልእ ጓል ኣንስተይቲ ክራኸብ እንድሕር ጀሚሩ ነታ ገዛ ኦልሬዲ ኣፍሪስካያ ኣለኻ ዕኒኻያ ኣለኻ ሕጂ እታ ዝሃነፅካያ ክልቲኻ ዝሃነፅካያ ገዛ እታ ዝሃነፅካያ ክልቲኻ ክንዲ ብናይ ክልቲኻ ምርዳእ ክንዲ ብምዝርራብ ክትፈትሖ ትፍትንሲ ደገ ወፂኻ ክትፈትሖ ትደሊ ግን ኣይትፈትሖን ኢኻ ኮሚኒስካ ኢኻ ተፍርሳ ዘለኻ ነታ ነገር ሕጂ ኣብ ክንዲ ንደገ ኸይድካ ነገራት ንደገ ኸይድካ ክንዲ ምድላይ ኣብ ገዛኻ መጀመርታ ኣብ ገዛኻ ክደልዮ ኣለካ ገዛኻ ኣብ ገዛኻ ከይደለኻያን ከለኻስ ከመይ ጌርካ ካብ ደገ ኣፍኮርስ ወድን ጓልን ሕጂ ብዙሕ ፍልሊ ኣለዎ ይርዳእኒ ግን ኣብ ገዛኻ ግን መጀመርታ ኣብ ገዛኻ ክትፈትሖ ኣለካ ክትፍትን ኣለካ ከይፈተንካ ከምዚ ኮይኑ ኢልካ ደገ ወፂኻ እንታይ ዝበሃል ትገብሮ ግን ኣነ በዛ ነብሰይ ኣይድግፋን እየ ሓቂ ዘረባ ማለት ከም ጓል ኮይነ ርግፀኛ እያ ብዙሓት ደቂ ኣንስትዮ በዛ ኣነ ዝብሎ ዘለኹ ሰማማዓ ኮና ኢለ ዝሓስብ ምክንያቱ ኣብ ክንዲ ገዛና ንሃንፅሲ ናይ ኣብ ደገ ከይድና ብፍላይ ናይ ደገ ብደገ ትረኽቦ ከዓ ጥዑም ኮይኑ እዩ ዝስማዓካ ስለዚ ኣብ ክንዲ ከምኡ ግን ኣብ ገዛኻ ነገራትካ ክትፍትሕ መጀመርታ ክትፅዕር ኣለካ ብድሕሪኡ ክልቲኻ ከዓ ሂን ትበሃል ኣብ ምንታይ ኣብ ሓደ መፍትሕኻ ትበፅሕ ማለት እዩ ያ حتى كل God is love دبل نبزح السبات أكون كل عسل غيركي أبيلكيوم نيركي حق دي بلا الله نا دحين كاب توبيكنا عن وتاين دلنينا أي ولدنا نزلنا بمع تخمة زيور سلزنا هي ود حفتاي نيرو ويقال حفتاي نيرا كن ملسنا بتعرستي بزعبازات تليفون تبلوز لهم أبزي كن ملساي نخلينا of course أب حدار أب تليفون دحري بزحي على والفي تليفون كنفلت لنا so بزح سب كابول في تليفون تدقي له زول في الزخاء لك كم قالوا والفجر كاوسدو بفلاي قال سب بزي تليفون متوا حنت 5 دقائق ونكونسنتريت غير كزارب زي كلاله absolute wrong سب مساحة كفتيل له تليفون بزيادة كدر بيز اللوا زدما حركاتي سبعين سبيتنا مودة تارستي أبزنا communication كنزارب كلنا بليز نزيا حجز بلا زول لخون دحر حيسكون كابزانا يلو مارستي بزو حقازك خاون خليو كاب قعزه هيوتنا أنا تمكرو شيرك كبرتو غينا ودن تلخابزي نسبيتخا ويكانت أفكاريتكا نسخاتو دليوم نقرات حقي قبر الله እግዚአብሔር ህዝብ እስራኤል ምስማዕ ምሳበ ይዎ ወይ ገለመላ ሞዳታ ተገይሩ ትእዛዛቱ ገይሩ ሕጊ ገይሩ ብብራና ገይሩ ሂብዎም ነዚ ሕግታት ዝሓሉ ኢልዎ ኦኬ ሶ
مرددا حدا جزء حق أنت زي اللي نختار رادع كبيديو هجرات بخمين قوام زجبرا حق منقص زنتفا مغنياته بخميك تدانا لك كل حقك كله خلاله تي ودنا بنت نتاف سبيتها وين نتاف كاريتك أنا كباخي كستويلك الزن يزدلي أقدس كله كم زخونا له الكا مصحف ديك من حمش دين شدشته أقدس زبالكاين صحيفك ولا صحيفك يزبل بيرو حبا لكعكم بدما تاقوال نسيتي أنا كاباخاز دليو كستو حوي كستو أفكاريي سبعي يلكي الزن يا كاباخاز دلي بليو زين كا مستبعسك ما يكونكم كتحققوا زلكم أبصبق موت كلهم كتلاوت لكم ولا ناي بيرثداي جيف ولا ناي فقراو جيف تون كتبلوا تدخلهم بكارتلينا غيركم من تاي حق زكازي نسب بزت تسمع مع له حقي كتقيدو خلخا زقلليو أنا كابتيتينا انتي صبي ندحر نجيريا نعوك تتكبر لي كلا فقرات قلت عليها لمالتي ترجعني لك أن ساد ما كابايتو دليو الزن يزدل قتل لأن غلا نعوك تحسخ له قبل لي أزل أخبروت قد له يفكرك نبع التقالات تاي مالتي تفقري كلت سقمتن وش أنت عتيخا نتفكروا سمتها تقبر له التنس زي دليو هاي تقبر له نخا التنس دليو خا تقبر له سو فقر مالت سويل كم قال الدرابة يكونه تفكروا سب ندحر خينكا نعملاق تفكروا خينكا تزازات تحلو لك هاي زبل اوكي كليرلي سو تزازات ما لك اب حدا اركا اقد الزبل كايو ديل بريكرز ويكا كفلاليو خاز خولو شجرك فترو الكاز خولو زبل كامنت بتاعت ليست يركا تاك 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 انا كابا خزيان ينزدلي صبوق يركم ماستر كتقبروا لكم نساد ما كومو زن هذا كابنا بنزانه تليفون اب انا نسخان نجربلو تليفون كله يبلون كتبل الله ان فاكت انا انتنا نتكمل لنا مقبوكو فينا نبلع كلنا كنزارب كلنا كنعلل كلنا تليفون زبالك تحاز يبلو that's a very important rule اب جزانا مالتي اب كال غزي كنت تحاز نغلبتا ما ادن قربلا كنت تليفون كترخ قالوا ايفن ناي سرح تقينا يقبلني يعني سوري حرارك جد ولو لي ما يقبلني ولا ناي سرح تقينا كومو زبل برينسيبي زلني ناي زخونه يكون تليفون اما هدك قرب كله ويكف كله خبطات على ناكشن ناي مقابنا ني اسرع دقيقه بلا لهم ساعات كفت يلاون تليفون قبل هيدلني هبت غزيتي so this is very important نفس وكفسب مسنات كونت هاد بزخيد حقتات كتنتفون دحرخي لكم تصبق مثال قباب بيله ابت تمقبولو غزي بزع غزي تلفزيون اي تراي بليز سلامنتاي يا خمس من زلغو كتبلع كلها تعمق بغد بلع كلها تصبق سمعيت كسمعك خلي شعو كتزرارب كتكلال سوري كتزراربن يهمين كتبهالن كتكلال لك انت تنان تسرح لنا حنت ساعه ورسديو مسعديو دراركن بلع كلنا زخونه يكون تلفزيون يكون تليفون يكون زخونه كوميونيكيشن يلن انا نسان دقنا انت لودما تمرتن تزيلو نساتهم كابو سلازي ابتا غزيتيا نساتهم يكون هنا تليفون تزيحزنا بمولنا يهمين كتبهال كتعلل نخليها ولاتي دباسكا تايليو كابت زباسكا دجاجقا نغرات نعيقا كوتو غدل مخنياتو تليفون دحر دجاجقا كالو خينو سي ملالبات غيزه حانتي حدا غيزه زرا اخوانيرا حدا بوسي كن سرح يسرح نيرا حق زرا تليفون ايكونن كن كل غيزه سرح طراي دبلا نيرونا تاغالو اجي حدا معلتي كندي اخا تخفل نساعات الى حتيتاتو تاغالو $10 يلوا $10 دحر كندي معلتي $10 كابو تلق حابني لاتو لمتاي دلخيو إلواس دليو لو خيلاتو مستناتا ناي تأكبو زنبرت جنزب مسؤ حواويسا $10 أربعة ديو قالي بس حلا مالس شو انتي تبلو نبا بابا حجي كاب تجيزها كل 9 ساعات كجز دليل لو خيلاتو بس تليفون ون تماساسالي بزح جزء نحراب تليفون تحلف ندحر كوينكا معاسي خدا أنا سدرخا جزء خطبهم معاسي خا بفلاي مجمن دابل عكا تليفون تحت تحس كوينكا كل نجار تليفون تحس كوينكا معاسي خدا مون دقها نسبيت خادو خون جزء كل وقت كدني سازي تيزا جاجا كان نجارات نعو كم حدا حق جير كحيسكا نعو توجدات كتب لك أسو زبالة تقوين سمعني يس نبكالا رسقي حلفنا حتوتاتكم كمان كملس لزغنا بزوج زي خمسة كومنت ممكن كملس لكم سلازي كل وقت كملس سلازي نخل بزوج زي أبكم زي صحافكم مو نايم ملاس عدل كبير سو بزي كاب قال الديا أباباي عالمية تقول زمازات حتى مالتيو مجمرة يغني لنا
حتى ألني من البات أبزي أرستم وزاي حدارن فقرنس بغلتي صوتا معرن تزوي كوينو انتي كتكبر لك معرن كخون it's a very very important بتاع ما قداسي معرن تزوي كوينو بدعمي حدا جنيا really again أقدم بيلا زبلوس أنا هكو كلتي خواجنات تدليو كابت كالاي مصام تخاخد جلس على لك مغنياتو بحاجة وجن one sided relationship مبزعت زي كتصلني مغنياتو اتحاده زجبر كالو انت جبر كالا يحجوسني مغنياتو دليل سلو زي بلو اتخالاي كتصور بين تسكيمو سلا زخيد تقعتي تخمو وتخلي كل إذا دات هاسي دخيل سيوس سلازي بحاجة وجن زخيد حدار صبغا يكونن بقلت خين كاخت زرارة بلو بتكلها لك سلازي سلامنتاي تخالاي وجن ملو بملو أو كتوكر زي كالي قلوت نت communication again أبا نوع جزيبة لنا لنا مبزعتو حضارات زفرس ويد ما أيكبرو نموتن نبكالن زبتح زبسنك communications أقامية زبلامي حساباتك بقلت زي مزرراب هدي إلكا زي مرددا سأقاماتك وشت آتي خاخت مميوم زي مفتان مبزعتك زيادة ما مستبع أسكات راح يكون كان communicate كبر زلكا abnormal جزي خلخا تعلالسي كل جزي مبزعتك زي فقراوي جزي يفكرك يفتوك تراي دي يكون سابت جزي متزلخا دليتات كاخد جلس علىك يفكرك انت يا خاطر فكر كاباي انت يتدس بلكي انت يا خاطر تدس بلك عرز خلت دليو خاباي انا بزح جزي مسبستيتينا كزرر كل غزي نغرات زي كم حتى يلعلي كجلس ونقس بلنيو سلازي مزرراب انتلو ولا تزعبي شجرات كتفتحو تخليخا زي تفتحو تخين كخا باقو ترداري كاون من البات هذا جزي كاب حماق موتن صقمن ما من قد خام حازون حماق اي مثلا I think ازينا نوح جزي وسينا لنا يعني ايش كوس خلا نعاء حدا جزء تي باسي ويت زي مسمع حماق ايكونن نابنت حانتي اب بفلاي اب معبول عالم اي ثينك اب امريكا مثلني كبابي 25 عامه اب حدار زغبلك تزارب سمع كوي قد ما كندي عامتي انتي تبني رام فلكا قلقله سبات الله ونحنا اي دباسنا دبلو سبات الله حجي زي تبقاس اندحر كوينكا زي مسمع نغرات اندحر لك خوينو حدا اكل تهاسي خير الله حجت زي مزرابون زمصو صعبين حدا اكل تهاسي خير الله حنتي غيزه ناي وشطو اوصيو اندحر كستاغيرو مملس يبلون كملس هيكلني تبل حجه حدا غيزه تمباس اب غزانا خوينا مباس نحسب بوندو انا من اسي حويسي توم انجرينا نيرنا نشتي في اللي زلنا قال مسو كل غيزنا نباس نيرا حجت باس انتي كبدنا ليه مسحواتنا ونباسينا مستفل علينا نغرات نباسينا كم زي ازيو حماق غيرنا كنحسبه بنان انت زي مباس ناسي كم مراداد غيرنا كنحسبه كنقلالنا حدا غيزه زي مباسون صبوق ايكون حدا سب لا تحسي يخيدنا تاع ناي مشمو حتى مساعات سلتخيدي نعم سيا yes قال كابتن كنسغراينا زينا مودتا بزع غزي ساعات حدا غزي بعد البيت كري عرقخي مسعرقتو شايك ستتصبغيو مغنياتو حدش انرجي حيز الكغمات سلازخل جن كل غزي نسبيتهم قريفهم بين خامخات صبغا يكونن really صبغا يكونن again ازياون تبقلو سنات مسوخ تردادلو زلكي كندزين معالتم سايكت على لك إلكي مدبات كتوصغت كل لكم حق تقبروا لغت كل لكن السون حق قبرك خلاله كل تيخم دما كومبرومايز كتردادو كل لكم بخما كنا قران غير مغنياتو نقولوا كمون ثيرابي حجز اليو كنتاتون كلي غليو سلازي really relationship counseling زبحالالو حساباتن حجزن كدل غليو مصحفت من باب كدل غليو ناي كالو تمكروتات مسمع كدل غليو زين احنا نقبر زلنا نعنا دسرح لنا نقرا شير نقبر لكم لنا مسناتكم كنتات كل تنعنا تسرح لنا عقم قليو تنعنا زصقبنا نبلو دكي هلوكم يخلي سلازي نفسه كف حدار نناتو سيستمي زلو نعاخاتكم زسرح لكم من قدي كتناديوجن بقولوا تنات كتزراربلو كتمايتو لغت كل لكم next نت بزلا كنت انكفا just 1 second كلن كم بس حناين غلينا but there is one topic I would like to mention poor communication in لانيرنا different expectations زدما again expectation is the mother of disappointment يبوا تثبيتات كاب حداركا كاب مصامدخا
أبتا زحلفت communication تزاريبنا هنا التحقتات مالت نعويقها تثبيت تقبر الله مالتشو شو بخما خنسجران خل تثبيتات كا بنتصور كابتي متأمتها أنا كستو أنا ولا بتصحف ولا قبر وهاي really encourage this thing ولا بتصحف غيركم أنا كاباخي زن يزتصبي بلا كيف لا تطقن دي قبر كيخت ولا بالكان again بعبيو جنا بدك نسيه زلوا تساقمزي كم ببنن يروو كفلت أنن يروو قال ملا no كيف التاكي خيليسو أودات بتفترونا اب كوميونيكيشن كنسيو قرب يحيي لاب كوميونيكيشن كبدك تبعتيو that's why ابزع عاود كوميونيكيشن زاد كنسيو تركب so اتزد ليك نغرات مستبعسكم زي كونه بصري منقدي كل نغرات زد لينا نغرات ميتو كون خيليو جن اتهم عند اقدس زبلكيوم زيان كابا خايد اللي لكم كنت سمعوا لكم كلتيهم كاك تردادوا لكم انا نزل لك من فللاك بتصيح بالكا كنسغران خلينا next point منالبات حصر كنبلا توبيك ناي ገንዘብ كنبل نخل ገንዘብ ሓደ ካብቲ ብዓብዩ ንሓዳራት ይኹን ንፍቕሪ ዓብ ፀገም ዝፈጥር ዘሎ እዩ እዚኣ ሕጂ ካብ ምዕራባዊ ዓለም ንሕና ንፍለይና ባህላ ያነ ገንዘብ ክንብል ከለና ኣብ ሓዳራት بخماي كتقولتي تخلتينا ناتكم ريتو جنزب أب حضراتكم تأجم يفتر ده يفترن كل خاتكم ريتوناتكم كتبوا تخلوا متى عينت تأجمات كل خلقات تتصحيفكم حنا هذا كنريا نخل متى تبلتينا أنا باقي جنزب كم زين محجز مالت كاري كم يعز وين سخاجو مرمو شو أنا بدي هرانا جنزب مالتي جنزب أب هيوتكا جنزب سيسحب كايو تبديني كلت يوم ديم تصرحوا تحددي تسرح أنا بنت مبزعت جزية كلت يوم تصرحوا منو سديو تجنزب كاهمي غير كاتجبرو مني قال ملء سدرابيت هالوا بأفريقيا قال ملء محجاز زياتهم كلاتهم بحرار كسب كندي أنت عينت أجمع اللي أنا حرة سبنات بلي كابناتنا تمكرد ما من البعض نفسه كفنت بيك قلت أيكلني بقلت مخنيات نفسه كف سبناتو صورس لزلوجن بحفشة أنا خنقر جنزب حركة بتاعقد أسياب حضارات حدار مالت لك كم جزايو اوكي جزاك تهنص تخينكا تعبيه تخينكا جنزب يدليو اجين حدار كتعبيه تخينكا دما نايت حدار جنزب كله خلالو انت زي اللي برورو يلغترفيو افقلقل يزريو كلت يوم يسرحون اناتهم هيوتكا تحادن صدرو تقال مال وددر اللهم حوسي امونغو تا جزان توم صدروم توم دو كومنت راهم كترفي خلو not good really من البات استفل عليه سيناريو خبر خليان استفل عليه كيزس كلت يخات سرح تخينكا أنا هناك مثل زي كنا بحدث لنسرح كبيدنا حنا مستنا كالسب كنقلتو كلت يخات سرح تخينكا انتي مقبار زحت عادون كما ادفايس قلتوا كلت يخنا ناتكا اكاونت كلوا كالو صبغ يزي تيتينا غزن تدليا اب كتما انا زي لغو شاهي مستيسينا ترايدا از بيزا وي قال نغر كزدليا ترايا وي كدان دس يلوا خلو بجاها غنزب هبني I don't think that's good صبغاي مثلا ناني سو تاغوال ناتا اكاونتن ناتا عقم غنزبن كلوا كلالو تسرح اي تسرح بناتي ردي ديليت هاتا عبيت نغرات كيكون خليتي زدليا ناش نغرات كن كتغزالو تخل عقمي كلوا كخل الو very important كلت يوم صرحوا انت خوينا مجي انتي تقبر ناي كلت يا خنا حداركا شم توصالو اكاونت تقبر سالساي اكاونت كلت يا خدما ابو تقبرو ابزنا ابنت نقطع مكا ناي غزا خرايكا ناي قال مل دخا ناي قال مل خبمول ولا بحد تخوينت هيوتكا توردو قال سب حضارات شير غيروم زنبرون الله سلازي تشير زد لي كانغرات ابت بانك تو سو جن ابزا اكاونت زي كم قلت تخاريتي ويكا بحد تخاريهم زلو أودات ويكا والد كنا نسريها بلان أبتي أكاونتتي نمت عينا يتحدار مع بيون كورد خلالو تزيل يس سبعي بينو ناي بينو تراي تحدار كله ناي بينو تراي تحسب تغين تاسبي تخاف تحدار كله ناي بينو تراي تحسب تغينا بغاي مثلا بتهم كون خماني حاسب لهم أمونغو ترفيه مالتيو سلازي كرت تيخا بحد انت اللي خاخين كمالتيو ننا اتكاولارن الشيكة ترفت خليخا أمونغوغن بحادي أغميت كاتا سماميكا نجزا خرايكا نبراخا جزا نخنجز إنفست نخنجبر قال نخنجبر كم سدرا مالتشو حسبا ناي سدرا أكاونت غيركا كتجبر تخل نو بب وجنا خن كيدنا تقوينو تحسابكا ناي كلتي خا أكاونت كيفيتكا نخلتي خاز كدل زخل زبالكايا وتوردو شعوب بقول خادمنا ناتكا تجبر تخليخا
ብዙሓት ዓዲ ዝጥቀሙላ መንገዲ ከምዚ ሕጂ ኩሎም ኣይብልኒ ግን ብዙሕ ሰብ ብሓደ ከለዉ ንዖም ይሰርሓሎም በብወገኖም ኢቭን ኣብ ገለገለ ሪኢኹሞም ተለኹን እናቶም ዝኸፍሉ እውን ኣለዉ ኣብ ሬስቶራንት ብሓደ መፅኦም ንናቶም ዝኸፍሉ እውን ኣለዉ ፀሓዱ ሰብ ሓዳር እዮም ሶምካ so I think ናቶም a little bit strange ንሕና ከምኦም ክንከውን ደስ ኣይብለንን ኣነ ከም ሓዳር ከም ናተይ ርዲት ብሓደ ወላ ሓደ ኣካውንት ሃሊኻ ብሓደ ኣካውንት ተጠቀምካ ኣበርክቶ ጌርካ ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ ናትክቲትና ኣሕፅር ኣቢል ክታርሲ ኣዝያ ቁርብ ዝኾነት ንበይና ከምዛ ክትብላ ዝፀናሕካ እሳ ኣዝያ ፅብቕቲ እያ እታ ንሕና ንጥቀመላ እያ ናትካ ናይ ኩልኻ ክህልወካ ኣለዎ ሓደ ከዓ ነናትካ ሒዝካ ትኸይድ ማለት እዩ ኣብዚ ግን ቁርብ ፍልልይ ደምፆ ናይ ክልቴኻ ኣታዊ በበይኑ እንድሕር ኮይኑ ሕጂ ንኣብነት እቲ ወዲ ወይ ታጓል ብዙሕ ክትከፈል ትኽእል ሓዲኻ ካብ ክልቴኻ ብዙሕ ኤክስትራ ትኽፈል ትኸውን ሜቢ ንኣብነት ክንወስድ እቲ ወዲ 5,000 ድኽፈል ተኮይኑ ታጓል 3,000 ትኽፈል ተኮይና ናይ 2,000 ፍልልይ ኣለዎ ሕጂ ኣብ ከምኡ ደይምርዳእ ክመፅእ ክእል እዩ ሕጂ እንታይ እዩ ቁርብ ሚዛናዊ ትገብሮ ሓደ ግዜ እውን ገለገለ ሰባት እንታይ ይብሉ ብዙሕ ደገ ወፂኻ ክልቴኻ ማዕረ ምስራሕሲ ኣዝዩ ውፅኢታዊ ይኮነን ዝብሉ ሰባት ኣለዉ ንምንታይ ተልካኒ ንደቅኻ ኣብ እንታይ ድበሃል ገዲፍካ ክልቴኻ ክትጎይ ውዒልካ ብዙሕ ነገራት ኢኻ ብዙሕ ግዜ ትኸስር ኣይ ምስ ደቅኻ ግዜ ሕሊፍካ ኣይ እንታይ ድበሃል ጌርካ ነቲ ምሻሎ ብዙሕ ነገር ከም ሰብሲ ዝጎድለካ ነገራት ኣለዉ ስለዚ ክልቴኻ ማዕረ ምጉያይሲ ሓደ ግዜ ብዙሕ ኣገዳሲ ዘለዎ ፅቡቅ ኣይኮነን ዝብሉ ይሰሚዐ ብዙሕ ግዜ ወላ ንስኻ እውን ከምኡ ትብል ኢኻ ብዙሕ ግዜ ሰማዕካ ስለዚ እቲ ቀንዲ ከቢድ ዝገብሮ ናይ ክልቴኻ ኣታዊ በበይ እንተኮይኑ እቲ ናይ ስድራ ምሕጋዝ ንዓይ ስድራኻ ከም ስድራይ እንድሕር ክቕበሎም ዘይክእል ኮይነ ስድራይ ከም ስድራኻ ክትቅበሎም እንድሕር ዘይትኽእል ኮይንካ ኣዝዩ ከቢድ እዩ ምክንያቱ ስድራይ ስድራኻ ዝበሃል ነገር የለን ኦሬዲ ንሕና ስድራ ኮይና ኢና ንሕና ስድራኻ ኮና እቶም ስድራና ናይ ክልቴና ስድራኻ ንዓና ስድራና እያ ምክንያቱ ኣካል ናቶም ኢና ኣነ እውን ኣካል ናትካ ካብ ኮንኩ ካብኦም እየ መፅአ ናትካ ኣካል ኮይነ ዘለኹ ስለዚ ብዝተኽኣለ መጠን ክልቲኦም ናትና ኣካል ምዃኖም ስድራና ምዃኖም ክንኣምን ኣለና ኣነ ንስድራይ ጥራይ ዝገብር ወይ ኣነ ክስታይ ዝገብር ክንብል ፅብቕቲ ዝኾነት ብናተይ ማለት እዩ Yeah, it's very important. I think በሓፈሻ እዚኣ ኣገዳሲት እያ ናይ ክልቴኻ ስድራ again ክልቲኦም በብወገኖም ዝኸዱ ተኮይኖም ተሓዳር ኣብ መንጎ ክተርፍ ከም ዝኽእል ይርዳእና ብናተይ ርዲት and that's why ድማ ክልቲኦም በብወገኖም ዝኸዱ ተኮይኖም ሓደ ብዙሕ ሰዓታት ክሰርሕ ይዘሊ ሓደኻ ከምኡ ስለዚ እቶም ቆልዑ ኣብ መንጎ ክግድዑ እውን ይኽእሉ እዮም እንተተኻኢሉ ከምታ ናይ ዓድና ክልቴኻ ሓንቲ ከምታ ክዳን ተኣስሮ ሓንቲ ክልተ ሰባት ሓደ ይኾኑ ዝበሃልታ ኣካውንትኻ ሓደ ኮይኑ ናይታ ስድራኻ ሽም ሂብካሉ ወላ ከማ ኮይና ክልቲኦም ግን እናቶም ኣካውንት ነንእሽተይ ገንዘብ ስለዚ 10 ግዜ እውን ኣብ ጅባኻ ሓንቲ ዘይብልካ ከምዚ ሃበኒ እንድሕር ክኸውን ከይኑ እውን ቁሩብ መቐረት ኣይህልዎን ይብላነ ብዓብዩ ግን ፕላን ናይ ሂወትካ ብሓደ ኮይኑ እንተኸይዱ ከም ቲም ክትሰርሕ ተኽኢልካ ዝያዳ ክዕውተካን ክሕግዘካን ይኽእል ኣብ መወዳእታ ክንሪኣ ንኽእል እዚኣ ንስድራኻ ሓደ ግዜ ወላ ብናትና ሕብረተሰብ ብዝሕ ዝሪኦ ማለት እዩ ኣብዚኣ እውን ኮመንት ከማ ተፃሒፋላ ከምኡ ክሓስብ ፀኒሐ ቴድሮስ ክፍሊ ዝጊ ፅሒፍዎ ኣሎ ደቂ ኣንስትዮ ዝያዳ ንስድረአን ይሕግዛ ክብል ፀኒሑ ሕጂ ብዙሕ ግዜ ትርኢኻ ከምዚ ወላ ካብ ነብሰይ ክሪኦ ከለኹ ቀደምሲ ብዙሕ ግዜ ብዛዕባ ስድራኻ ኣዝዩ መዓት ግዜ ሂብካ ብዛዕባ ስድራኻ ትሓስብ ብዛዕባ እቲ ዘለኻዮ ሂወት ንክትሓስብ ሓደ ግዜ የገድደካ ግን እንታይ ልዕሊ ኩሉ ክትሓስብ ኣለካ ስድራኻ ይትሓግዝ ወይ ስድራኻ ይትደግፍ ገለ ማለት ኣይኮነን ግን ልዕሊ ኩሉ እቲ ካባኻ ሓላፍነት ዝፅበ ዘሎ እታ ንስኻ ከፊትካያ ዘለካ ሓዳር ወይ እታ ንስኻ መስሪትካያ ዘለካ ሓዳርን እቶም ቆልዑን እዮም ናትካ ሓላፍነት ልዕሊ ኩሉ ማለት ስድራኻ ይትሓግዝ ማለት ኣይኮነን ግን ካብቲ በይናኻ ከለኻ ብዛዕባ ስድራኻ ትሓስቦ ዝነበርካ ሓዳር ጌርካ ቆልዑ ምስ ገበርካ ትገብሮ ነገራት ኢቭን ሓገዝ ኤክስትራ ካብቲ ዝግባእ ነገራት እንድሕር ትሕግዝ ኮይንካ ብዙሕ ግዜ ክገርመካ በፍሪቃ ኣዝዩ ክንደይ ሰብ ተባላሽዩ ኣሎ መስለካ ብዙሕ ሰብ ተባላሽዩ ኣሎ ብሰንኪ ከምኡታት ማለት እዩ ሕጂ ካብ ከምኡ ነቶም ንደቆም ዘይሓስቡ ሰባት እኳ ኣለዎ ንኣብነት ሲስተም ክሕግዞም ወይ ኣብቲ ሲስተም ስለ ዘለዉ ብዙሕ ነገራት ኣለዉ ብዛዕባ እቲ ምሳኻ ዘሎ ውላድ ዘይትሓስብ ሕጂ እዚ ንባዕሉ ኣዝዩ ከቢድ እዩ ምክንያቱ ኣስቢሕካ ኣነ ከም ጓል ኣንስተይቲ ቅድሚ ሕጂ ብዛዕባ ዝታት ብዙሕ እንታይ ባህላ ይገብር ነይረ ግን
دحار كرد أنا مش جمرة كل جزء بحسب يرد أكملت هيكون مش جزء قرب دا مثلا كان دا ترد أكاز خيس هذه زعبا تازل مسري كذا لها حدارن دك خانسي مور كاب نايس درخان العلس كنت حسب مور كا إنفست كتقبل على كاز بالحساب لنا يا ذات دروز زبالاجن حق النت على لواب كل جلي تريقة تا قالتي كاب سدرا حبيا كاب حدارة حبيا سدرا تحجز it is what it is ده كنسيوكم بحر اللون بتحدك تريو خلقها again عينا يتقدم النت يزر أبز مالتي تسدرا دي تحدارة جهاد كنسيو أبزي بفلاين حبشة تحدارنا يودس أور تراي جيرن دوستور لوا that's absolutely wrong فلاي وليد كان تلغى قدامنات ناتكا دق خايك خون زقبا تقدامنات ناب سباي تراي دربي خيات خدن تلخي زقيقايو سلازي برقت نستراخ تحجز يابلكن مالتها يكون نشبغيو نستراخ محقاس بستخالة متن تردادي كادما حقن توصى خالو زون نشبغيو نسدراخك كندزي نسدرانا خندزي لكا بفتحة ومن قدي again أبزون بزو زربالو حدا تودي شدش تحوات دقلو نساقن حنت خاب جزوم تخينا زي معرك خونا يكلني أنا مجزايميت سلسلة كسرميت سلسلة خونا يكلني زون فتحاويان كان كون علنا ناي سدرا كنا تطريقة أنا نابنت أبيرترا كلتا سبات ويسلس سبات راين تلوني صغي شمن تسبات تلوغ معرك خونا يكلني كل تكونتات أما زازينا نخلط يسدرا كم حدا تاريخايو فتحاوز خونا من قدك من رأس خيل إذا عبار استيون بينه جبار غليو لو كله جن بزعبا دكنا كنا حسب كنكلال لنا that's very important دكنا حدا نحنا حلافنتكم الظلم زلنا دكنا مهنياتو بمرجعنا سلن ولدهم بزع جزيه اوكي بزح زارب على خنبر حنت نجر كذكر تاني هيك ادمسي اديتاتنا ترياني خا اديتاتنا حدار مسكبرت تاغوالنسي نحداراسي يملا علينا اديتاتنا نزقت يلاتن زخونه ነገር ሽኳ ዓቢለን ዝኾነ ነገር ሂበን እየን ብሰዳነ ዴታትና ከምዚ ንስድራኻ እንጓልካሲ ዝኾነ ነገር ሓቢእካ ክትባን ከለኻ ሕማቕ ማለት ኣይኮነ ወይ ንስድራኻ ከምኡ ጌርካ ክትቦም ግን ነቶም ምሳኻ ዘሎ ቆልዑ እንዳፅቐጥካ ግን ክኸውን የብሉን ንማለት እያ ብካልእ ከይትርዳእ ኢለ ምክንያቱ ኣዴታትናሲ ንደቀንሲ ክጎድለን ከሎስ ትምላእ ኣለ ምክንያቱ عباية كوم سلا زنبرت نديسي بزح نجر ندم لا سلا تخيل نبرت عناسي عباية لعلو كل عبيات الناس الذي دات ملال أين دخلاني رنكبل سلا الدولة تا قرب درق سلا زبلتنا هذا رواية كعرياد لي. Yes, I think Mimi كمون ميريام زاربوا زلو تمساساليو ميريام سريع كم زدات حماغي بحلالو بس بحفي شاق ميمي قالي ساتلا مدهري فتحاوز خونه مردد عن تزيلة ناب جوجوي من قد تعاد كمرة خلي بفلاي نودات مالتي تودي سرحي زمس تخيني تجنزب حارب من شأتوت سبعي تخينو نتاقوال نسيت دما نسدراخي نسدراين معريك سدد ندحرو خينو نسا سدرا بزوز أقام تلوايا كيف توت أبطال نقرك تعطيها بحفشاقن بفتحة ونقر تاريخايو للعقمة ما يتحقزهم تلمسهم يخازلخا تلمسيهم يخزلخي تزقبع حاجس كجبرجن فتحوا قيني سمعني بتاع حنت بزياخن ريان خل وددرنا حاجس لزلي I think this is one of the ناي حبرة السبنا بكل وددر سلزلو so هذا جزء سبكم جبون بركم قربيتو هيكونن كمنا تك حقن كمنا جزاخ حق داخل كيدا لك كمبر again الزونا بحقك عتك خلالو كلتي خاطر داليكا كندزنا بنداتي كندزنا بندا جورجيلكا كتردادا خد كلالك زيد ماينة تحدار نكعبن نكعبن زحجز كلتي خبب وجنكا نسدراخا تقدمت لها تحداركا منجو قرخات وايو كتكت لا يدخلنيا زيا again هذا أكاد رأيت خينو كقرب وتعيو تابعا نسيتس قال نجر كتبركت على ولا أنا عجبتك سمع قال نجر أبكز أخينا ديات شرحوا إذا حلفون كومينا نيرنا زخونا نجر ولا بي بي سي فرقينا أنا كلت كله بزحت نقبل تابسو يجري أمي بزحت كل عدو شو قالوا له لقوم قد يفهم نخلو بزح ننزب أب تعشمو كخفلو يقدروا حجكم تات بزح نجراسي كتقبر تقليها مخناتو قال نسيتس أزياد تتقابي تحت تتقابل تقليها نحدارا نجزء نقول نجر سكت أبى تقليها تطبق يا قال نسيتي ስለዚህ ገለ ነገር ንዓ ከምዚ ኣብ ሓደ ጥራይ ተፀጊዕካ ክትከይድ ከለካ ኣዝዩ ጎዳኢ ምክንያቱ እቲ ሓደ ነገር ዝተፈሪሱ
ክትጎኖ ትኽእል ሽዑ ሓደ ኢልካ ካብ ምጅማር ኣብኡ ከለኻ በብንእሽተይ እንዳሰራሕካሉ ክትከይድ ጽቡቕ እዩ Yes. So I think that كان دا قدست نجارات تقيسنا لنا تي I think من الباتنا مودة كان زارب الله النخل تي أبزن تايل والو وددري والو no كتر تشات كتر تشات تايل له fear of being alone مبجعت جزية أبت حدار تقتل عجيب كازي كونسي كيتش موكا ندهر خوينو زونا جين قال كابتي نتي حدار أجمع كونو زخل نجاريو مغنياتو open لك تزرارب كتكلا لك سبات نتحدار بمولو لبوم كده اللي هو خلو لهم قال نجار كي يقول لهم ويكا قال نجار كي يسقمهم خوني يبلون سلازي تحدار وخلتي وجن ملو عقابات كم زهلو كتسعر كتكلا لك تحرز عقبلو تحرز زعمت صلو خون هاي كبان أنا بوجني زياك بالخل تارس تقفي هنديو جن دحان مستي ناتنا كونتاتن مستي كنقلت أنا خلينا نسخ بالخل تاي تبلتي fear of being alone تاي مالتيو بين خاخي تخون فريكا أفتح دار كتكسل مفتانون حدا كاب تسقمنا الزبنايو ويكا نسن خالوت تمرعيا أما حزوتك مستمرعو كيف تخايو من تانخط مرعيل كان خالوت كتمثلي لك بينو تريف وبينا تريف أخي تبهال زقبرون خوني خليس لذي انتهي تبلا بزيا مودات أنا كم نتبي حلم فريحك تخيدك أسكح دري مالت حلم فريحك خيدك أسكح درني صدق سي هانا قدني عندك دك مي خاب كلام على فيكن كم زي بين خاص لازقون كا كتمرعو وي حدار كتقبر وي متأم تقبر طبق أي مثلاً مخنياتو أبوش تقاسي كل جيزس ألو أبوش تقامس حدا زخنا نقدر كتقبر كلا خوي كتحسب كلا قاسة أبوش تقا نقدر تسمع كاوي مسوق تكون تدل نقراس ألو كتفلن كلا خدي جلس تفعل عليه نقراس تسمع كاخلي جل تمواها يسمع كالك حدار كتقبر نحرفين كاسين نحر تمواها حدار جيكا بخال نحر تمواها تتكيو قناة حدار قديس فيها كين مالتي تبغى يكون مخنياتو حدار مالتكو تملاليكا تتخاخيكا مخاد مالتي مخنياتو ولا ترينا ياسي فترتني ادم دحرينا ياسي اغزابير نهوان كبون كولنا ادمكو دغافيت نقط كوني لي نهوان يبو مخنياتو حدار مالت مدغغاف مالتي حدار مالت مدردا مالتي حدار مالت تحدا خدكم كولو تحدا كدغف تحدا وندو كولو تحدا ختص تحدا زخونه ነገር ከጋጥሞን كولو ابغون نخون مخنياتو even قال كده كان أسر كلناسي بزح نجاراتي بتوم كهنا زوها بنا مالتي ببناتو يفعل على خوني قل أب كله حميموت أميمو ولا مخينا كولي كني تباهيلون نتحدث كيركا كيد كم زلكا عقيدان تأتو زي سلدت أمك حدار كتجبرسي من البات أمك خاب خالتك كي كاخد كتو تخل تخون I don't know قل دلي خافتي خا أفكير تحت أطو دبل أفيني مع النعي Yeah, I think it's بعافشة حنت بزيادة أنا مودة تبع غيرنا هنزا زمينا بسدرا بيتهم بحواتهم بولدهم زمرحوا بحدار كله سبات له زي حركة بتنعي زحزنا نجر نتلو زيو نتا فيديو لايك برو لا بليس بزحات كلهم واحد لايك اللوا حمشة ميت تخون سبات كلهم سكلتهم يتلايك وني بلان سو بليس لايك أبواتا فيديو كم زعينة تحسوا تدلي تخينكم على لايك برو لا تلايك باتن هرموا so العالم بريزنتنا هاجر كتكون ايكون كان كتكون تخلي خنايا كامبان كتكون ايكون ويقال ما لا يكون كان اتليست بتاع داركا نع خمام بعالخاخ تمرع زي تخل تخين كاف for me oh my god this is جسم في النايز بلاني نتا حنت حداركا خمانسي كالي سب كم حدركا مفقاتسي it's a very very sick حمام يزبلانه زي كاب كالوت حساب وسد ويا يتماخر مالتا يكون ግን ኣብታ ገዛኻ ንስኻ ክትውስን ክትክእል ኣለካ ነታ ሓዳርካ ካባኻ ንላዕልን ካብቲ መጻምትኻ ምሳኻ ክነብር ኢልካ ኣነሲ ንዓኽን ተመሪፀክሲ ካባኻ ንላዕል ካልእ ቀሪቡ ከማኽረኒ ክመርፅ የብለይ ምሳኻ ትድቅስን ምሳኻ ትትንስእን ምሳኻ ወሊድካን ዘሚድካን ከለኻሲ ካብኡ ንላዕልስ መን ክቐርበካ ዝኽእል እንድሕር ካልእ ዝቐርበካ ኮይኑ እንታይ ክትገብር ኢኻ ኣብቲ ሓዳር ዘለኻ እዚ ገለ ካብቲ ፅያፍ ባህሪ እየ ዝብላነ ምክንያቱ ገዛኻ ከተመሓድር ሓዳርካ ከተመሓድር ዘይትኽእል እንድሕር ኮንካ ባይ ዘ ወይ
سبات سلمنتاي كما خرونا ويا بتحضرنا تيوم كزاربي في مسلكم. This is very important. زيا كتحزوات خليهم نسخة وينسخي بقعت يبلكان يلوم سلزنعق خايم أب حداركات يوم كمرو ولا سدرها خون خليهم أبوها ويا ديخ أب حداركات يوم كزارب زغل بناكا بقعت زتا أمام بقعت يبلكان يلو سلزعمن ترايو سو رسخا كهر مكالو نحداركا بزعبا سبيتخا كالي سبك مخركان تجميرو حماق ريو كنغرك يبلون يبلي اللخنانه اوكي حماق نغر كراخليو بحفشاغن اتزولون غزاخان تاكد جبر لك بخميك كيد لك مسمنك كيد لك تاكد جبر لك تاكد نزي نغرات زكالي سبك محدركا غلغله يسمعنا ركابير تراسي سدرو ينغروونه تودويكا كابير تراز لا اديا بزعبا حدارا نسات محدرو كابز زخف نغر كله يكلني كلته سب حدار بحدو كوفي لون كله كالي سب زورو حدار انتلكا خوينو ماي جودنس نيكو هاينا سوري معناتو تايوت كاسي كلته خا تحمق تصبق ولا جيجا يخون بحك ولا جيجا يخون كلته خان برو ناي كلته خا وساني نخلته خا بز تمام نمبر ابا ابزو خين كاستو سما معكايو لو متر رادات صباح نغو تماخيرو مچيكال حساب زغبر لو متر راديخا كوميلن بزحتا والده ويلن علي لو كوميلون كبزحتا ودات بقى تحت عريسي قال سبي زي ما حضروا مسكر رادا يكلنا this is really bad my god نات كريتون سمت تزياغن بتعمي زغر من نغرت لحد زي thank you هي وات اليو هاي تسلا اذا حوي وي زحفتي جن تريتو صبغيو نات تايديو مالت حدا كمزي كمزي كتقلصو تصنحكا انديو جن حدا غيزه خا كمزي نصبق كادليو كزاربكا خلي جن ديتال ابتي وش تاتي بحداركا خمس تقبر لك خمس تقبر لك خمس قليلو كمخركا زدل سب مالت عدل كتبو بالكان مخنياتو نسخه حتيتكا ديخا نسخه اندحر حتيتكا خو متقبر لك خوينكا تقاقل لك تقاقا يا حدا لخا مخنياتو نسخه سبقعت كم زي بالكا اخا تحبر زلخا مخنياتو كيتكا نيرترا دي نفريقا دويل كان حرب زعما حداركا تزارب لخا خوينكاسي وا اب قلنا خا دلا وي اب قلنا خزر لو غديف كسنا افريقا بانترنت نطاط سلازو خنا وي برصيد ملك ختزاربي انا بزانه بتاي اي دغفاني احنا كابت زين تقوموا زين دغفو ነገር سلازو خنا خا انا تدراي ايفن صقمات هليني اب حداري نابنت مالتي كزاربا يدليني مخنياتو صقماتي لعلو كله انا يكفتحم زخل ما نمسك فتح عليه يخلني كالاي كاني كبدخا دي صورو كال كبدكو صورو يخلني نسخه اخا خصورو تخل نسخه خا وشطها تفلطات نسخه لعلو كله بعلها خا تفلطات مخنياتو سدرخا ملالبات كتنغروم كلها كابت نسخه تنغروم زلخا اي إخات نجرم مهناتو وي وسيخات نجرم علىها وي أقولكات نجرم علىها بزح جزء خاء اتحاد أكل زجبرك إخات زاربر لسخان تاي كم زجبرك تزاربنيها تلذي كليل كات متيحاس توم سدراد سمع زلوا نايقالي خو نايودي ناكات أجعيهم خانو مهنات بتا تزاربهم زلها اندحر كم زازونسي عدلون كيرقبوا خليهم مهنات ملال بس نتحاد أكل كيرقبوا خليهم تلذي بستخ على متن كاب جزء شجركات تدي وصحات زبالة ولا مسعروفها ولا مسمح زكا بزعبا زلكا ني حدركات كمات تزارب يبلكان انا خمس لزخون اي سبد فتح علي كوني سمع عن عين نجراتي معناته علي كلتينات زي فتحنا ما نمسك فتح زخلا اللي ليس حسبني بزقنا في حسابي yes so بحفشة تي زي ابزياون حنت مريم ميرون الى تزلا بحاجة ناي صلوت لمدي ويكا practice انتلكا خوينو I think it's beautiful حبراوي ناي صلوت جزيديو حبراو ناي زتا جزيديو زخونا نقر نعاها نخلتي غاز سرحلكا منات استفلا على هيمانوتاتهم كله سلا زغل أبز جزيزي بحفشة نحنا أبز جان اللان بزوح سب سلا بزوح عين السب سلا زلو تي نببنا عاها زتعمكا بحاجة كوينكا كتما يطولو تخيل زنابنا صلوت تزبلت زي كلتي غا بحركة صلي تخيل كان خطر لا ونزبل تعدل على حفشة سو تبغى حسابي مريم أنا نبعي وجن زخنة جيجاز اللواي مثلاً بزترفه أمو داتا باي وجن زبانو كبيديو وانو هزيو كبيد وانيو بخلو ينوت زلو بعد تخونه ناي سدرانا ناي بيت سبنا ناي كل أكبابنا ناي هاجرنا ناي
قربابتنا انتريخا كله سلام زبن سانة زبن يكونن بحق زحزم كنتاتي زلنا قبل عليو ناي حدار صقامات كو سخلو خلو دما زغدده سلازي اتا هيوت ناسي دارغا بكل مدى شجر كيكونا خنطنقا كنكلالنا مغنياتو ليتن قتم زعبا شجر سلازي تزاربنا نفتح لنا وين حجز لنا مالت هيكونن مغنياتو لما ندخاتات نسخات دخان دحر خوينكاسي ندخاتات كتحجزو ما يتخلني خايبلو نسخا ጭንቁ ተኮይንካ ንስተጨነቆ ትሕግዝ ኣይትኽእልኒ ኢኻ هيوتك حماق انت خوينو نخالوت كتطقم ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ሓላፍነት ክንስከም ኣለና እንተ ሓመቐ ሕጉስ ሰቢክ ክሕግዝ ዝኽእል ዕውት ሰቢክ ክሕግዝ ዝኽእል ዝተምሃረ ሰቢክ ክሕግዝ ዝኽእል ስለዚ ንኻሎት ክንሕግዝ እንደሊ እንድሕር ኮይና ንሕና ብዝተኻለና መጠን ፖዚቲቭ ክንከውን ክንፅዕር ኣለና ኣብዚ ናተይ ቻነል ኣብነት እጂ ብዙሕ ፀገማት እዩ ዘሎ ሕብረተሰብና ፀገማትና ፀገማትና ዝዛረበሉ ሰብ ኣይወሓደን በዚሕና ከማን በሺ ባይ ወገን ፀገምናን ሽግርናን ተዛሪብና ክንወፀ ይካልናን ኣብ ልዕሊ እቲ ዘለዎ ስለ ዝወሰኽካሉ ነቲ ፀገም ተጓድሎ ማለት ኣይኮነን እንታይ ዳ ነቲ ሰብ ዝኾነ ነገር ንኸይገብር ፓራላይዝ ኢኻ ትገብሮ ሽግር ጥራይ ስለ ዝነገርካዮ ሰብ መፍትሒ ይረክብ ማለት ኣይኮነን ሰብ መፍትሒ ንክሓስብ ክረጋጋዕ ክኽእል ኣለዎ ሓንጎሉ ፍሬሽ ክኸውን ክኽእል ኣለዎ ድሕሪ መፍትሒ ክሓስብ ይኽእል ስለዚ ዲፕሬሲቭ ኒውስ ጥራይ ዜና ፓምፕ እናገበርካ ከምዚ ኮይኑ ኢልካ ንሰብ ብዙሕ ግዜ ኣነ ይድግፎን እየ ምክንያቱ ኔጋቲቭ ኒውስ ዝኾነ ለውጢ ስለ ዘየምፃልና ብዝተኻለና መጠን ፖዚቲቭ ንኹን ንኻልኦት ሰባት ንኽንሕግዝ ብዙሕ ሓላፍነት ካባና ዝፅበ ሕብረተሰብ ብዙሕ እዩ ካብ ስድራና ጀምር ካብ ኣሕዋትና ጀምር ደቅና ሓዳርና ኣነ ከም ነፍሰይ እንድሕር ፖዚቲቭ ዘይኮይነ ኣብ ሓዳረይ እውን ፅቡቅ ገብር ኣይክእልኒ ትኸሙ ኣይ ወገን ስለዚ ኣጆና ኣምላኽ ኣለዎ ትኻልእ ኩሉ መብዛሕትኡ ክንሪኦ ከለና ብናትና ተሓሳስባ ከቢሉ ዘይከኣል እዩ ዝመስል ናብ ኣምላኽ ወዲቕና ንግደፎ ንሕና ንኽእሎ ንግበር ንዝተረፈ ኣምላኽ ክምልኦ ኢልና ንፀሊ ንተስፎ ክብል ይኽእል ንስኻትቲ ተላብቡ እዮም ብኣ ጌርና ክንውድእ ንኽእል ኢና ባይ ወገን ኩሉ ገሊፅካያኻ ማለት ኩሉ ግዜ ሓደ ዓይነት ምግቢ ትበልዕን ኢኻ ስለዚ ከም ትቅያር ምግቢ ዘድልየካሲ ዝተቀየረ ነገር ክትሰምዕ እውን ንሓ አንጎልካስ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምክንያቱ ኣብ ኩሉ ብፍላይ በዚ ህሉ ዘሎ ኩነታት ዘይዝርግሕ ኣሎ ኢለ ኣይሓስብኒ ኩሉ ሰብ ይዛረብ ኣሎ ስለዚ ቲቲ ቁርብ ሓሸሽ ኣለዎ እቲ ቴሌፎን እቲ ሄድፎን ክባተ ተንካ እስከተዛረበ ያ ፅባለች ያ በዚ ውሽጢ ኣትያ ፀኒሓ ስለዚ ኩሉ ኣብ ኩሉ እንድሕር ከምኡታት እንድሕርቲ ኔጋቲቪቲ ኣሉታዊ ነገራት እቲ ዘሎ ኦሬዲ ኣይጠፍኣናን እኮ እቲ ዘሎ እኮ ምክንያቱ ስድራና በይድዮም ደሎ ኣብዮም ደሎ እቲ ዘለዎ ፀገማት እቲ ዘለዎ ሽግራት እቲ ዘጋጥም ዘሎ ኣሕዋትና እኳ እዮም ኣብ በረኻ ደለው ናይ ኩላትና ኣሕዋቶም ዝወፁ ስድሮኦም ዝወፁ ኣቦኦም ዝወፁ ስለዚ ዝጠፍኣና ነገር ኣይኮነን ግን ኣትሊስት እቲ ሓንጎልናሲ ካብቲ ከምኡ ነገራት ብብዝሕ ንሰምዖሲ ቅያር ነገራት ከልየና ኣለዎ ምክንያቱ እቲ ሓንጎልና ካል ነገር ንክሓስብ ንካል ነገር ከምዚ ክትብሎ ፅናሕካ ንካል ነገር ድሉ ንክኸውን ንክምሃር ንክዓቢ ብዙሕ ነገራት ሓላፍነታት ስለ ዘለና ስለዚ ኣነ ከምኡ ኮይኑ ይስማዓኒ ግን ሓደ ግዜ ከዓ እንታይ ኣሎ ምስለካ ከምዚ ትፅቢታት ኣሎ ናይቲ ሰብ ምክንያቱ ንኣብነት ንዓኻ እንድሕር ክትዛረብ ኣለካ ዝብልካ ኮይኖም ካባኻ ብዙሕ ነገራት ስለ ዝፅበዮም ከምኡ ኢሎም ዝዛረቡ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ግን ኣትሊስት ካብኡ ናብኡ ነቲ ሓንጎልና ቅያር ክኾኖ ግን ካልእ ትምህርቲ ተተምሃርና እውን ሕማቅ ኣይኮነን ዝብል ሓሳብ ኣለኒ ኣብ ርእሲኡ ከዓኒ ልክዕ ከም ንቃንጫ ክርቢት ምውላዕ ከምኡ ከዓ ይንኹን ምክንያቱ ሓደ ግዜ ሚድያ ብዙሕ ነገራት ኣጋኒኑ ዝነግረና ነገራት ኣለዉ ብፍላይ እንሻሎ ሓደ ግዜ ነገራት ሓደ ግዜ ዝተፈላለየ ነገራት ወላ ተወሳሲኹ ዝመፅእ ነገራት ኣሎ ነቲ ሰብ ንመስሓቢ ነቲ ሰብ ንኽሪኦ ነቲ ሰብ እንታይ ዝበሃል ክኸውን ስለዚ ልክዕ ክትሓስብ ክትክእል ኣለካ ነቲ ሰብ ከምኡ ጌርካ ክተቃፅሎ ፅቡቅ ኣይኮነን ኩላትና ሓላፍነታውያን ክንኮን ኣለና እቲ ዝሰምዕ ሰብ ከዓኒ ከመዛዝን ክኽእል ኣለዎ ምክንያቱ ሓቂ ንሓሶትን ንእሽተይ ነገራት ከመዛዝን ክኽእል ኣለዎ እብል ያ በዚኣ ክውድእ ደሊ ኣጆና እግዚኣብሔር ሰላም የብዝሓልና ምክንያቱ ኩሉ ግዜ ይጨንቀልና ኣሎ ይርዳእና እዩ ስድራና እንዳተጨነቁ እንዳረኣናዮም ኣሕዋትና እንዳጠፍኡ ከሎ እንዳረኣናዮም ከቢድ እዩ ሓቂ ዘረባ ግን እታ ፀባብ ግዜ ሓንቲ መዓልቲ ክትርሁ ምዃና ክንኣምን ክንክእል ኣለና ተስፋና ክንቆርፅ የብልናን በቃ ተስፋና ኩሉ ግዜ ኣብ ኣምላኽ ክኾን ኣሎ ኩሉ ግዜ ንቅድሚት ጥራይ ክንጥምት ክንክእል ኣለና ድሕሪት ገፅና ኣእዳውና ኩሉ ግዜ ናብ ኣምላኽ ኣእዳውና ልዒልና ድሕሪት ገፅና ክንጥምት የብልናን ንቅድሚት ጥራይ ክንሓስብ ክንክእል ኣለና እግዚኣብሔር ከዓ ገዲፉ ይገድፈናኒ ምክንያቱ ኩላቶም ናቶም ፍጡራት እዮም
مخنياتو اتي زقتل فطور ناتيو اتي زقتل ونات فطور سلازي كان باخا نغدفو يلنا كل جيزه كن تسفا خاي قرطنا ناملاخنا امسكينا تمزغنا نقدمي كنكيد يلابو مالتي. Thank you very much Tina. Thank you everyone as مدب استخدمتلكم يا غنيلنا نتا فيديو لايك بروا نبقالو تتكمي انتلكم باس بروا أبقالو سراح كسب نرغب تيتون كنت متوكميا لحنك نيو بروح كلام سنبت برا لكم تصبغنا تمننا. تشاو كنبلكم هنا. تشاو. سلام والسلام.